كونس بقرب كل كان يرن مسوات مرانا يتبغني خام مسوات أملاك سبور منفسي وأملاك نسبورم كت اللي بايت نقاني خان سيم سجها سناج ورلا مكاتيات يرسل من شو مسوات بحر بزحر مسوات بمل مسوات باك لكاي شو أما سوي خارها قبل كايوم هاليلويا إذا ساعات زي عمل بارسقا قويتا يسكرسوس عم قبرين نفسمتا ساعات مع عرقن ياكم ودك أسام سال مسلو زبانت كموداتا جزي عد مساب تقصر كلمة سوكف صلاة ساعات نايزو تر صلاة يغسل صلاة جزي دكاس نكرسون نكسين عملقي مسكانا قبل وحد عليك حد ليك لمنو ساتويل وجابير كوامنا نبخو ويتاد زي سمع زان كان بسم الله وجابير عاوز تتقصد بس ويتاد عندك يقنع جابير سبحانه سيد الله قالوا انت ساكبر على فاتو قاعد تصبح على مزمور 130 أبونا بيكش ولد تنساه مزمور 131 أبد دكتور سجاب مزمور 132 نباي وእግዚአብሔር ዳዊት كل መከሩ ዘከረሉ ንሱን እግዚአብሔር ከም ዝመሓለ ቦታ እግዚአብሔር መሕደርና ያዕቆብ ስልጡን ክሳዕ ዝረክብሲ بحق نابدون كان بيته يأتون نعمل سفعرات يديبن نعينتي دكاس مخبر عيني سلام تايه بنيلو نثني يعقوب سلطان كم تمابات عذكرلو نهوب زعباب إفراتا سمعنا أمرو رعار خبنايا نعم حدرو نأتو أمرقس قرو نسقد وإግዚአብሔር نسخان تاوت حيل خان تنس نابوت عرف تخانعا كانت كاسد يلبسو قدسان كادما حلل يبولو من تداويت بارا خالكا قصف وخايت ملس እግዚአብሔር ዳዊት ካፈረ خرسخاب زفانكا خغمتي ولدكا خدانين نتزمهرو مسكرين تحلو ولدهم دما اب زفانكا نحوارو قمتي يوميلو بحق محللو كاو ايكر حقني እግዚአብሔር نسيون حريوا امو محدار يخطبون بهاقا جان حوار معرفتيا بهيقيا امو ابزي اخنا سيسايا صدق خبارو ندخاتات انجيلا أصدقائي ناتا مدحان كالبسومي قدسانا خاب حقوس علل كبل يوم أبا قرن داويد كبقليه نقوبا حتي أدال ثلاثة كالبسومي قبل عليكنا دوت تبارقي هللويا آمين هللويا مزمور 133 إنه نحوات بحد حبيرهم كنا بروس كان ليسنا كريتهم كنت بقول زيتي إنه أحوات بحد حبيرهم كنا بروس كن ليسنا كن ليتعمني خمت خبر زيتي أبرسي أبجحمي أبجحمة أروان نقد سفر السوز ورد يو جابير أبرختني وتن زال على من عزيز يوم كم تناب آخران صيان زورد اللي هرمان يو هللويا آمين هللويا مزمور 134 أتوم بليتي إنه أتوم بليتي إخزابير تقوم كلهم باروت إخزابير نإخزابير بارهو قاتلكم نام مقدسو على العلو نإخزابير كبارهو ما يندر زبر إخزابير كابسيوني بارهكا هللويا آمين هللويا مزمور 133 شوعتنا طار بابا تات بابليون تقمتنا نسيان مذكرنا بغنا مسون قطاتنا أبتابا اللعب ولا سقلنا تم زمارخنا مزمور قالات كوانا دليتم سقيتنا ونحد مزمور صيان زمر لنا نبلغ نحقوس لمننا كما يقرنا ما مزمور جابير عم دروغانا خنزمر يرساليمين ترسع كسيمان دي ترسع أنت زي ذكرك يرسالي كا حلفا كل حقوس أنت زي قرياس ملحا سيارتنا حقيت الطابق أو جابير نتما أفرسو سع مسارة أفرسو واز ولو ديك أدم بمعالت يرساليم ذكر ما تقطعنو زلك وقال بابلين حنا تقبر كنا فديك مسكنيو نهزانات كحجو أبقى وزي شفلقهم مسكنيو هللويا آمين هللويا مزمور 138 بملء لبي أمسكنك أبقدمي أمالختي مسكانا خازمر نقالك حلفا كل سمكا عبي خايو إخامو ناب قدس مقدس كابي لخ سجد نسمكاون سلسة هلخان حق خاني لخ مسكني
بتاصوع كل معلتي ملس كالي أتبعخاني لنفسي أبرتعخايا ويتاي كلهم نجستات ندري قالات أفكا سميعهم كمسجنو هايوم كبر እግዚአብሔር عبيمو بزعبا مقدتات እግዚአብሔር كزمر يوم እግዚአብሔር لعلي مو نتحت يريو نعبيون كابرحق يلليو بماخل مكرا كان تخدكو نسخا هياو تقبرني إدكاب كرا صلاتي تزرقه يمانيتي إدكاون تدحنني እግዚአብሔር كفصملي ويتاي صقخا نزل عالم ينبر نتقبار اداو كاي تحدقو هاليلويا مزمور 240 حدن قويتانا بخا أول لخو قتل كام تسني صوعك خلوهن دم تيسين بلو صلاة يابقن مخا كم عطان ملعال إيديك كم مسوات مشاتيفون قويتانا في كافير كبرلو لقا خنا فراي حلو مسكبرت كي رسينات كي قبر سن اللي بينا بكفاتاي تزنبلو أنا ونكابت تعم بلو ما يبلا صادق عني لو هاتي زلفن زيت رئيسيو رئيسي أبيا صلاتي جناب كيوم يفرتم بقدل متصدفو قالاتي تعم مخانق سمعيام كم تسابن مدرسة لمان زحصان عصمتنا كمو كاب أفسي قلت بتني وجابي أرجويته عندي نبخا ين أبخا وكلا لقون نفسي يتقعوا كاب تتصور لي مسعوديان كم فانترا قبت كين حلوني أنا كحلف كلقو سرسي أنا بمسعودي أمي ودكو هاليلويا امين هاليلويا مزمور 240 كلتن بعوتانا بእግዚአብሔር قوي بدمصينا بእግዚአብሔር مهلل الله وهي ياب قدمي يخعو شقاره ياب قدمي ينقر منفسي وشتي مسمهمنه مقدي يفلتكا ابتاز حلفا مقدي مفنترا حبو لي ابي ماني تمت مرأه زفلتني البون معقوب سانكو نفسي قدس قبر الله البون وእግዚአብሔር نبخا وخو نسخا معقوبي امدر هيوان قدي اخا ابزح مكرا يزلخمو او ياتي سمع حيلوم يممو كاب سوغوتي اناغفني نسمكا خماسوس ننفسي كما سرتو صايا سنايك تقبر الله خمو صادقان كخبوني يوم هاليلويا امين هاليلويا مزمور 240 شدشان هاليلويا نفسين እግዚአብሔር አመስግን በህይወቴ ከለሆነ እግዚአብሔር ከመስግኖክ ሳዘለሆነ አምላኬ ቅዱሳዬ بمسافنتي بتغرد زيك على ود سبعي توكلوا تنفاسي وصنا مريت ملس بتامعلتتيا حقنا ويطف املاخ يعقوب زرديتو تسفاو اب እግዚአብሔር املاخ زغبره سب صيون سماي مدرن بحرنا بزلو كلن زغبره حق سعزل عالم زحلون طاعات فتزوص عالم متمياتن جرازوبم نسيو እግዚአብሔር نصرات فتحهم እግዚአብሔር نعنت عورات يفتن እግዚአብሔር نزدنني يقنام እግዚአብሔር نصادقان يفقرهم እግዚአብሔር ንስደተኛታት ያዕቆብም እግዚአብሔር ንዘፍታመን መበለትን ያለም መገድረስ ያንግናይ ጠዋውያ እግዚአብሔር ንዘላለም ይነግስ ኦ ጽዮን አምላክን ወለድ ወለደ ይነግስ ሃሌሉያ امين هاليلويا مزمور 247 هاليلويا ناملاخنا بمزمور موداس سنايو طعميمو مسغانا يغبا እግዚአብሔር ንኢየሩሳሌም ይሃንጽ ንስሉዳት እስራኤል ይክባሎ نلبهم تسابر يفوز نقصالهم يزنن قطر خواخبتي قطر نخلهم ببسمهم تميهم ويتانا عبي وحيل برتعي ومستوعال وسن يبلون እግዚአብሔር نتحتاتي دقفهم نرسيان قنا مدري ودقهم نእግዚአብሔር بممساو زمرلو نأملاخنا وداسي بمسنقو زمرلو نتن سمايات بدمنا زقلبب نمدر زنام زدالو أبخران سعر زبكل نتن إنسستان زمهلولي تشاوي كوهاتن زمقب زمرلو نحيل فرساي بهقون بأقار سبا حقوسن እግዚአብሔር በተም ዝፈርህዎ ንጸግኡን ዝጽበይ ይሕጎስ መሃርሃር መዓጽኺ አጽኒዑ ንደቅኺ ማእኸልኪ ባሪኽዎም እሞ ወኢየሩሳሌም ንእግዚአብሔር አመስግኒ ወጽዮን ንኣምላኽ ክወድሲ ኣብ ወሰናትኪ ሰላም ይገብር ብብዝሒ ስርናይ የጽግበኪ ትእዛዙ ናብ ምድሪ ይሰድድ ቃሉ ቀልጢፉ ይጎይ ንምድሪ ከም ጸምሪ ይህብ ንኣሳሓይታ ከም ሓሙኽሽቲ ይብትኖ ንበረዱ ከም ርፍራፍ ይድርብዮ ኣብ ቅድሚ ቁርኸ መን ይቀውም ቃሉ ይሰድድ እሞ የምክኾ ንፋሱ የንፍስ እሞ ማያት ይውሕዙ ቃሉ ንያዕቆብ ስርዓታቱን ፍርድታቱን ንእስራኤል ነገረ ንኻልኦት ኣሕዛብ ከም ዝኸቶ ኣይገበረሎምን ፍርድታቱ ከዓ ኣይፈለጡን ሃሌሉያ መስመርካ ወንጌል ከብሬ ይላል ወንጌል ከብሬ ነው وجيش كبريان
مزمور 148 هللويا እግዚአብሔር ኣብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም የሞሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘላለም ዓለም አቆሞም ዘይሓልፍ ሕጊ ከሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን መዓምቁን ኩልኹም ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቀሉት ተስልጥ ህበቡላን ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኹም ፈረይታ ኣዋምን ጽሕድታትን ኩልኹም ኣራዊትን ኩልኻትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረድቲ ምድርን ኣጉባዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርሙ ኣብ ልዕሊ ሰማያትን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርና አልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቀርቡ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያቶም ምድረ ቅዱሳት ስብሐት ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 እነሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ምጽናዕ እስራኤል እውን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይራእይ ሞት ከም ዘይርእ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጸ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምስ ኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከምዚ እናበለ ኣመስገነ ኦ ጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ብዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባሪኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር አምላክ ይኹን አሜን ክርስቶስ አምላክና ምስራ አባኻን መንፈስ ቅዱስን ለምን ቅዱስ አንድ ሰግደል ካሎና አሜን አሜን ስለቃላት እግዚአብሔር ተመስገነ ይሁን ክፍልታት ጸሎት እነሆ ቅድሚ ተቆንዕ ፈራዲ ቀውም ተዳልየለሁ ታምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ፍርድን ብቑዕ ስለ ዝኾነ በብዝሓትያተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለሁ ክንከ ነፍሴ ገና መሬት ትነብርኻ ባሃለኹስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት እውን ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግነ የልቦን እሞ ካብ ድቃስ ትህኪ ተንሲእኺ ናብ መድሓኒኺ ብንስሓ ወኣምላኽ መሓረንን ኣድሕነንን እናበልክ ተማሕፀኒ ስብሃት ለኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ መዋዕል ሰብ ዘይውዳእ ዝዓለም እዚ ንዘለዓለም ነብር እንተዝኸውን ሲ ነፍሰን ንጹር ዝኾነ ምክንያት መሃለወ ክነሩ ግን ከትጽዩፍ ዝኾነ ተግባራት ግን ትሕማቕ ከይክን ኣብ ቅድሚ ተሓቀኛ ፈራዲ ምን ዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኺ ኣብቲ ሸለልተኛን ከዳዕን ስጋ ክኸለኹ እንታይ እዩ ትብየ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርህ መንበር ፍርድኻ ኣስንብድ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እምብርከኽ በቲ መለኮታዊ ነፀብራቕ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይጉድዝ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃኽኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረበለለይ ይብል ኣለኹ ኣሜን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኦ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ ትቕልጡፍ ጽላል ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ሕሊናይ ከም ማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባት ካበይ ኣርሕቕዮ ነቲ ሓመምቲ ነፍሰይ ብኸንትነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስ እያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምንን ኣላይት ኣደ ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ የሱስ ክርስቶስ ተስፋኢኺ ኦ ጎይታ በዛለቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና ኣምላኽ ኣቦታትና ምስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልና ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ዓይንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ኸ ኣብ እዋን መግቢ ትህቦም ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩላዊ ሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓልየት እዚ ንዘለዓለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ መሓቅነትካ ረዳእኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ መክብርካ ብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ኦ ጎይታ ንዓይ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕብየይ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ነፍሰይ ኣድሕናን እናበልኩ እፅሊ ኣለኹ ኦ ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ድሕነኒ ፍቃድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ
نابقنا عتلب تمصات صقام برخة المسكانة بحقنا تكايو او قدم عالم زنبر كان زل عالم تنبر زلخان ابون ودن منفس قدسنا اخا مسكانان وداسيان جرماني قبا لمن كل ساعة نزل علم امين اول القويتا باخام مان سمكام زمارن سنا يمو مرت كات بحقنا تكادم ليت ليت ازنتو قداسي سلوس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ومسيو أوجيتا محرنا مسجانا نعبون ودن منفس قدسن لمن كل ساعة نزل عالم عالم آمين. أوسلس قدس محرنا أوسلس قدس محرنا أوسلس قدس محرنا أوجيتا حتياتنا حدا قلنا أوجيتا بدلنا يسبت ولنا أوجيتا بس أنا يقرب لنا أوجيتا نحمات زبخاب صحيح ماما من تتقدس مكاير كافة وسم أوجيتا نتم زمت بطاتنا عديتاتنا نحواتنا نحاتنا كأنف سما عرف أو كاب حتيات نسوس خان كاغويتار أنا لما أنا خاطر قبلنا كورن مسكنا بفصل معرجن قدسنا نعاي جب أمين أوجيتا محرنا أوجيتا بارخنا كم زنا بلنا كنا مسكنا كابقات كورنا بسماء تنبرابنا سبقاي قدس من قصات متاف فقد كم تاب سمايكم دم أمدري يكون على تنجرنا لهم حبنا كم زحرقنا لهم أدلنا على سماح لقلنا كل غفاء احنا نبرنا فتنة يتأتونا من قسن حيلين كبر النزل على ابنات كامل وادينا قدس نقل مارامنا قدس جبريل ملأ سلام لك لحلنا أخي دنقلي هي بسقاخون دنقلي أردك زاهر قيتا سراويت سلام لك الله السخي خابن استبرختي أخف رخر سخون بروحي أومل تسقاك زاهر مزاخي وفي السيت داسي بالك حتياتنا سريلنا نافكر وده إياس كريستوس ننتانا محرت لمن لنا نزل عالم آمين بعد حن مساهم مسجانا نقدس دنقل مريم ساميل ولداب دك خمتين حسيت هذا ما عاد تذكر يا مولد ساميل قدس تملي تتسقى كل جزء دنقل زخانكي ولايت أملاخ أد كريستوس سلام نبلكي من تحاتياتنا حد قلنا نفقر ودخي صلوتنا عرقلنا نحكينا برهان يسوع كريستوس أملاخنا زولت كلنا قدس دنقل مريم سلام نبلكي نحاتيات نفسنا حليقكم محرنا نبويتنا لمن لنا قدس دنقل مريم ولايت أملاخ زر سب من تأملالي نودخ يسوع كريستوس بحرقة حاتيات تسقونا لمن لنا نحكي قدس دنقل سلام نبلكي أماني الأملاخنا زولت كلنا كر عزر إنا سلامتا نغربلكي ودنقل بقويتنا يسوع كريستوس تأمن تأملالي حتياتنا من تخحد قلنا أزخاخر لنا عليه وتسمع لنا عدينا عيل مأتوي صلوت هيمانوت أد حقنا برهان نخبركي وقدس دنقل ولادي تأملاخ مدحن علم لزولد كلنان مسيوخ عن نفسنا سلزد حننان نمسكنكي أويتانا نقسنان مدحننا يسوع كريستوس كبرين عخايخون نسخان حواريات مقصوم لسماعتات أهليلو نسعد كان الالتقب نبيت كريستيان صنعت نحاتان حدقت بحاجة ملكوته سلوس قدس نبسر نسجدلون نخبرون وبيتنا محرنا وبيتنا نبارخنا آمين. مصحف قدس نسمعكم به. دحن مداني علم الله من دي. Hello. قال هو تسمعنا ناي. كمك أني. ناي هيمانوت صلوت. وبقى دينا بس هبش ليش 19 سنة. ماما إليزابيث حنسب. sorry Thank you. Okay. قال هو تسمعنا ناي هيمانوت صلوت كله بزحزة سماين مدرن زيرئن بزفترة بحد إجزابير أبن أمن
بحد قويتا بإيسوس كريستوس علم كي تفترة مسؤو هلو زخونة ولد أب وحدون نأمن كاب برهانن زركب برهان كاب حكينيا أملاخ زركب أملاخ زتولد انبر فطور زي كونه بملوكوتو مس أب معرة زخونة كله بقو زتفترة بزيكو جنا أبزي مدري زلو يخون ويس أب سماي زلو منم فترة يلبون منتنا منتي سب منتي دحننتنا كاب سمايات زورده بمنفس قدوس كاب قدس دنجل مريم سغا لبسه سب كوينو دما بزمنه انتناوي بيلاطوس منتنا تسقله حممه مكرا مسكل تقبله موته تقبره اب قدوسات مصحفتي كم تتصحفه اب مبل سالساي معلتي كاب موتان تفليو تنسئه بخبري ناب سماي عرقه اب يمان ابو تقمته كم بحدش نهيوانن نموتانن كفرد بخبري كمتصئيو نمنغستون مودعتا يبلون قويتانا محوين بزخونة كاب أب زسرته بمنفس قدوسن نعمن مس أبن ولدن نسجدلون نمسجنون بنبيات زتزاربه إيو لعلي خلو ناي حواريات قبائي بزخونة بحانتي قدس بتخرسيان نعمن نحدقت حاتيات بحانتي تمكت نعمن تنسائي موتان نزل عالم زمتص هيوت تسفى نقبر آمين عليه قويتا صلتنا سميعها حتياتنا حدقلنا كريالايسون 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 حرقوين قدوس أفكار إذا بحصار يتعامل ربنا الرأي كسر ولد أبي ساميل ولد أب ቅዱስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብኽብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን ሆኑ ሁሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ወጎይታ ሰራዊት አምላኽ ሓያላን ምሳና ኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብጀካ ኸረዳ የብልናን ወአምላኽ አባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ሰራሕናዮ ስውርን ብህዱን ዝኾነ ሓጢያትና ምንቲ ትብልዐና ስመ ቅዱስ ስምካ ኢልካ ወጎይታ ይቕረበለልና ወጎይታ ከም ምሕረትካ ዳንበር ከም ተግባርና ሳይኹን ወጎይታ ብዓት ገበረና ወጎይታ ብዓት ገበረና ምስጋና ከምዚልና ክንጽልይ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣንሳና እንደገልና ኣብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን
زلعلم ناتك إما أمين عزت يا مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لك له وحلنا خدن قليقي بسقاخو ندنقلي خادي جابير سواد قويتا سراوي سلام لك له نسقان سبرغتي غي فركر سومبرهم تسقى جابير مساخي وفي السيت الدس والكي حتياتنا سريلنا نفتو الدخي يسكر ساسمنتانا محرات لمن لنا أمين ناين السحات صلوات وقويتا بزا معلت زي أبكن مخاب تكباركم بقال بحسابكم بكل واساتنا زحاتنا أيو مسخاري حرحن مفكر سبن سلزغون كا من تقدس مكالكا تعرقنا نحدقلنا وأملاح وسلام كن حدر سلامة وتليتابنا أبزانا يدك أسك زينا قاب كل شنكتنا تعقبرنا كاب كل غفاتن كاب كل فتنا سلام كحلونا خانا سلام ملاك على أقلنا بسقان برهراين تمفكر سبزغون حد ودخا قويتنا أملاخنا ميدحنان يذكر سستبون مسؤون كبرن وداسين كرمان زلكا معرخة مزقنا وحبيبات منفس قدسن بسقانان صنعات حج نزل علم أمين دهر نفسه وكف ساعات زصلى صلوات وقويتا محرنا محرت كونا بزحلنا وعم نفسه وكف ساعات زينا بسماء مدرين خبرات سقل الكاكورسس ومن أملاخنا بعنا ويتعقسم زحمراتن بسنيات ملاخان روح نتم معنا زقدا ما يمحط يتنياتاتن التمحر نحات ابن الساعات مليش بهوات كنا برمبر موت زيت دلم انت تصبيهم زلة تسفى سمايات كرهبو نقول لهم نبدأ احنا تتقدم عقويتا بذا ساعات زي انا كل ساعات اللي معنا نتقبل واتنا كان علنا ازازات كان قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننسى تمريتنا ونسمر امامنا فوز حطياتنا حدا قلنا كاب كله غفع حزن سكات بند عنا اللو نمكن عقاب بودس عن ملاقت حلونا نودات امنات كان مرة ما انت نابت زي مرمرن زي والسنة فتات كاب بس عدلنا نسخان زل العالم برقيقة وقويتا نسخان سمسو صلي خلهم كم زبلو وندابله ودخا خم زمهارنا بسمايات برابنا سمكاي قدس من قصات مصاف اركام تاب سماي كم دم امدريفن وعلات انجرانا لما هبنا نحن نزودلنا بدلهم كم حدقنا لهم بدلنا انسانا دقلنا كم كفاد احنا نبرا فتنايتت ونقسم حيلين كبر النزل على كايما امين وزتي مريم بنا قدس جبريل ملا سلامتا سلام لك له بحلنا خدن قليخي بسقاخون دنقلي خادي جابير سواد قويتا سراوي سلام لك له نسقان سبرختيغي فركر سخم برغم تسقا جابير مساقي وفست الدس بالكي حاتياتنا خسر يلنا نفتو ودخي يسكر سسمنتانا محرات لمن لنا امين آمين سلقالاتو زابير استمسكنا يهون نخبركم حزب እግዚአብሔር በአካልን በርሑቅን ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ሰሉስ ጸሎተ ሰርክን ምስጢራት ቤተ ክርስቲያንን ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮይንኩም ትከታተሉ ዘለኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበተ ፍታን ይኸፈልኩም ትብል ንኩሎም በስ ዓዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ምውፃእ ሃራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንዓና ንኩላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ መወዳእታና የጸብቐልና ኣብ ዝሓለፈ ጉባኤና ከም ፍቃድ እግዚአብሔር ዝረአናዮ ፍረ መንፈስ ቅዱስ ኣብ ዝብል ንኡስ ኣርእስቲ ኢና ርኢና ፍረ መንፈስ ቅዱስ ከዓ ሓደ ብሓደ ብዝርዝር ርኢናዮም ቀዳማይ ፍቅሪ ኣምላኽን ሰብን ካልኣይ ሓጎስ ሳልሳይ ሰላም ራብዓይ ዓቕሊ ወይ ትዕግስቲ ሓሙሻይ ለውሃት ሻድሻይ ሕያውነት ሻውዓይ እምነት ወይ እሙንነት ሻሙናይ ህድኣት ታሽዓይ ይኣኽለኒ ምባል እዚኦም ምስራኣና ኣብ 11.7.3 ውህበታቱ ንምዕዳል ኣብ ዝብል ምስ ቤተ ክርስቲያን ኣዛሚና ንኩሉ ዘርዚርና ስለ ዝረኣናዮ ኣብኡ ክንውከስ ኢልና ምክንያቱ እዚ ምዕዳል ውህበታት ዝብል ምስ ቤተ ክርስቲያን ንቤተ ክርስቲያን ይወሃብ ብኸመይ ከም ዝወሃብ ብሰፊሕ ስለ ዝረኣናዮ ኣብ ተቀዲምና ዝረኣናዮ ኣብኡ ክንውከስ ኢልና ሓሊፍናዮ 11.7 ብብዙሕ መገድታት ንምግልጋል
ንምንታይ ዝወሃበና ንብዙሕ መገዲ ንእግዚአብሔር አቤት እግዚአብሔር ንህዝብ ንምግልጋል ኢሉ ይወሃብ ኢሉ ቀዳማይ ኢልና ብመንፈስ ንኸነገልግልን ንአምላኽ ንኽንመላለስን ኢሉ ቁፅሪ 2 ሰማያዊ ውልድነት ንኽንረክብ ይረዳአና ጸጋታት መንፈስ ቅዱስ ወይ ፍረ መንፈስ ቅዱስ ንምንታይ ይጠቕመና ብዝብል ሳልሳይ ኣብ ውሽጥና ወርትግ ይምስክረልና እዚ ምስክርነት እዚ ጽቡቕ ነገር ከም ፍቃድ እግዚአብሔር ክንምራሕ ከለና ንኽንቅጽሎ የተባባዓና ዘይኮነ እንተኾይኑ ከዓ ይገናሐና ቀልጢፍና ንኽንእረም ማለት እዩ ኣብዚ ቀዳማይ ብዛዕባ ውልድነትና ይምስክረልና ካልኣይ ብዛዕባ ክርስቶስ ድማ ኩሉ ግዜ ይምስክረልና ራብዓይ ብቁጣዓ ምስክር ክርስቶስ ብቑዕ ይቕሬታ ራብዓይ ብቑዓት ምስክር ክርስቶስ ይገብረና ብዛዕባ ክርስቶስ ኮነ ብዛዕባ ዝተገብረልና ሕያውነት ምስካር ምስና ኣቢ ኣብ ውሽጥና ዝሓደረ መንፈስ ቅዱስ ምትሕብባርን ንዕኡ ምእዛዝን ከም ዝኣበና ወይ ድማ ነቲ መንፈስ ኣጥፊእናዮ ሓዲግናዮ ከም ዝኸደን ነረጋግፅ ኣሎና ማለት እዩ ሓሙሻይ ሓይሊ ኣልቢሱ ዓቕሚ ይኾነልና ሻድሻይ ናይ ካብሎም መዓንቲ ንሪኦ ኣብ ኩሉ መኣዝን ናይ ህይወትና ይድግፈና እዩ ስለዚ ኣጠቓልል ኣቢልና ምናልባት እቶም ኣብ ዝሓለፈ ዘይነበርኩም እቲ ቀንዲ ዝረኣናዮ እቶም ፍረ መንፈስ ቅዱስ ዝበሃሉ 9 ሃብታት ወይ ፍረ መንፈስ ቅዱስ እዚኣቶም ንምንታዮም ዝጠቕሙና ጸጋ መንፈስ ቅዱስ ክንቅበል ከለና ፍረ መንፈስ ቅዱስ ክንፈሪ ከለና እንታይ ይጠቕመልና ኢልና 5 ርኢና ሻድሻይ ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ክንርኢና ኣብ ኩሉ መኣዝንና ህይወትና ይድግፈና እዩ ምድጋፍ መለኮታዊ ባህሪ ናይ እግዚአብሔር እዩ ብዘይ ደገፍ ናይ ኣምላኽ ነዚ ሓፃር ዕድሚኡ ብዓወት ክሰግራ ዝኽእል ሓደ እኳ የልቦን ዘዳግም 33:9 ዜና መዋዕል 25:8 ከምኡውን ዕብራውያን 11:6 ካልእ ብዙሕ ጥቕስታት እውን ኣቐሚጥወሎቶም መፅሓፍ ዝሓዝና ክንሪኦ ምክንያቱ እቲ ዝገጥመልና ጸላኢ ሰይጣን ኣዝዩ ረቂቕን ሓያልን እዩ እቲ ዝገጥመና ናይ ህይወት ብድሆታትን ፈተናታትን ድማ ልክዕ ከምቲ ደራሲኡ ሰይጣን ኣዝዩ ረቂቕን ከቢድን እዩ እግዚአብሔር ብጸጉኡ እናደገፈ እንደዘየሳልየና ካብ ውድቀት ክንድሕን ዘሎና ተቕሎ ኣዝዩ ጸቢብ እዩ መዝሙር ዳዊት 17:5 ሕራይ መጽሓፍ ሒዝና ዘለና ኣብ ገጽ 406 ኢና ዘለና ሕራይ እግዚአብሔር ብጸጉኡ እናደገፈ እንደዘየሳልየና ካብ ውድቀት ክንድሕን ዘሎና ተቕሎ ኣዝዩ ጸቢብ እዩ መዝሙር ዳዊት 17:5 መዝሙር ዳዊት 18:36 መዝሙር ዳዊት 25:15 ከምኡውን ብዙሕ ጥቕስታት ኣለዎ ግዜ ገርና ክንሪኦ እቲ ከምዚ ዝበለ ረድኤትን ደገፍን ድማ ብመንፈስ ቅዱስ እዩ ዝትግበር ፊልጵስዩስ 1:19 ሮሜ 8:26 ሮሜ 8:26 ክልቲአን ጥቕስታት ኣቐሚጥወን ኣሎ እዚ ድማ ብጸሎትኩምን ብደገፍ መንፈስ ኢየሱስ ክርስቶስን ንምድሓነይ ከም ዝኸውን እፈልጥ ኣለኹ ፊልጵስዩስ 1:19 መንፈስ ድማ ከምኡ ንድኻምና ይድግፎ እዩ ከመይ ጌርና ክንጽሊ ከም ዝግባአና ኣይንፈልጥን ኢና ስለዚ እቲ መንፈስ ባዕልዩ ብዘይንገር እህታ ዝልምነልና ሮሜ 8:26 ሻውዓይ ነቲ ክንገብሮ ዝግባአና ንኽንገብር ይድርኸና መብዛሕትኡ ግዜ እቲ ክንገብሮ ዝግባአና ካብ ምፍጻም እንበኩር ኣብ ውሽጥና እኹል መጠን ናይቲ ድርኺት ሓይሊ ስለስእኒ ኣብ ውሽጢ ሓይሊ ዘይብሉ ሰብ ዝኾነ ዓይነት ተግባር ንምግባር ተበግሶ ኣይወስድን እዩ ከምቲ ንኽፉእ ብሰይጣን በቲ ርኹስ መንፈስ እንድረኽ ሰናይ ንምግባር እንድረኽ ድማ በቲ ቅዱስ መንፈስ እዩ
أب مصحف قدسنا تتقيسهم زلو نا أملاخ زخبرو نسب دما زتقمو كلهم تبقسوتات بمنفس قدس زتدرهو يوم مسافنتي شدشة 34 أب حديث كدان بزح تقستات اللوت ومصحف نازلنا نريو لنا قداماي كورنثوس 10 شدشة كمون إبراويان 10 اسران حدن حلف إليه يسلسة تقستات راي تقيسة بزح تقستات اللو نعناون تخونا سناي كنقبر كونا كنقلقل زدرخنا منفس قدسي مخنياتو اتي بازمستي رزي النقبلو منفس اتقدم حجي نخلهم قدسان زعوته منفس اي شاموناي نا أقلقلوت يعتقنا زابير بسقا زي كونا بمنفس يزقلقل حدا سب بمنفس كقلقل زخل دما منفس قدس انت اللوت راي اي فيليبيسيوس 3 رومي حدت شعته رومي شومنته 10 منفس قدس دما نأملاخ ببقعات انت خنقلقل بحيلن بوهبتاتن كم زعتقنا تقليصلنا اللو قداماي كورنثوس 10 قصر خلتا ساب 11 إفيسون 4 11 ساب 10 قداماي تيموثيوس 1 እግዚአብሔር ከድሕነና ዝደለየ ንዕኡ ንምግልጋል ብቑዓት ምእንት ክንከውኒን ዘጸአት 4 22 3 8 1 10 26 ዘዳግም 30 47 ከምትን ህዝቢ እስራኤል ንኸገልግልዎ ካብ ግብፅ ዘድሓኖም ንዓናውን ካብ ሓጢኣትን ዓለምን ዘድሕነና ምእንቲ ከነገልግሎ እዩ ዕብራውያን 9:14 ምግልጋል ክበሃል ከሎ ገና እታ ኣብ ዙርያ ቤተ ክርስቲያን ዝፍጸም መንፈሳዊ ንጥፈታት ማለት ጥራይ ኣይኮነን ኣብ ኩሉ ዕለታዊ ማሕበራዊ ናብራና ከም ፍቃዱን ትእዛዛቱን እንተተመላለስና ከም ቅዱስ ዳዊት አገልገልቲ ፍቃድ አምላኽ ኮይንና ኣሎና ማለት እዩ ግብረ ሐዋርያት 10:36 ካልኣይ ቆሮንቶስ 6:46 ታሽዓይ ንኣእምሮና ብናይ ክርስቶስ ሓሳብ ገይሩ ይመልከልና እዚ ውዱቕ ኣእምሮና ካብ ኣምላኽን ሓሳቡን ናይ ምኹብላል ባህሪ ኣለዎ ብዘይካ ናይ ምድሪ ናይ ካልእ ክሓስብ ይጽገሚ ፊልጵስዩስ 3:19 እንተኾነ ብምሕዳስ ሓሳብና ተለዊጥና ነታ ኣብ ክርስቶስ ዘሎ ሓሳባት ጥራሕ ክንሓስብ ተኣዚዝና ኢና ፊልጵስዩስ 2:5 4:8 ሮሜ 12:3 ቆላሲስ 3 ካብ 1 ክሳብ 13 ኤፌሶን 4:21-24 ነቲ ናይ ክርስቶስ ሓሳብ ክንሓስብ ከሎና ድማ መንፈስ ቅዱስ እዩ ነቲ ናይ ክርስቶስ ሓሳብ ክንሓስብ ዘኽእለና ድማ መንፈስ ቅዱስ እዩ ሮሜ 8:5-8 ሮሜ 15 ካብ 5 ክሳብ 6 ቀዳማይ ቆሮንቶስ 2:15 ክሳብ 16 እቲ መንፈስ ቅዱስ ዘይመለኹ ኣእምሮ ክፉኡን ከንቱን ሓሳብ ጥራይ እዩ ዝሓስብ ካብዚ ከምዚ የድሕነና ሮሜ 1:21-28 ኤፌሶን 4:17 ቆላሲስ 1:21 ከምኡውን ብዙሕ ጥቕስታት ኣለዎ እቲ ብመንፈስ ቅዱስ ዝተመልክዐ ኣእምሮ ግና ብዛዕባ ኣምላኽን ቃላቱን ግብርታቱን ጥራዩ ዝሓስብን ዘስተንትንን ኢያሱ 1:8 መዝሙር ዳዊት 1:2 መዝሙር ዳዊት 4:4 ከምኡውን ብዙሕ ጥቕስታት ኣለዎ 10 ነቲ ሓጥእ ኣዳማዊ ባህሪና ይዋግኦን ይልውጦን ቃል እግዚአብሔር ኣብ ግዜ ጥምቀት እቲ ኣረጊት ሰብና ምስ ክርስቶስ ከም ዝስቀልን ከም ዝቕበርን ኣረጋጊጹልና እዩ ሮሜ 6 ካብ 3 ክሳብ 7
غلاطيا 5:14 ቆላሲስ 2:11 ክሳብ 13 ወይስ بكريستوس ኢየሱስ ተጠመቅና ዘበልና ኩላትና ብሞቱ ከም ተጠመቅና ዶ ኣይትፈልጡን ኢኹም በአርሲ ከምቲ ክርስቶስ ብክብር ብኡ ካብ ሙታን ዝተንስአ ከምኡ ከዓ ንሕና ብሓዳስ ህይወት ምእንቲ ክንመላለስ ናብ ሞት ብጥምቀት ምስኡ ተቐበርና ሞትና ንሞቱ መሲሉ ሕብራቱ እንተኾናስ ከምኡ ከዓ ብትንሳኤው ክንሓብሮ ኢና እቲ ዝሞተ ካብ ሓጢአት ሓራ ወፂኡ እሞ እዚ ደጊም ንሓጢአት ከይግዛእ እቲ ናይ ሓጢአት ስጋ ምእንቲ ክጠፍእ እቲ ኣረጊት ሰብና ምስኡ ከም ተሰቕለ ፈሊጥና ኣሎና ሮሜ 6:3-7 እንተኾነ ብስጋ ብህይወት ክሳዕ ዘሎና እዚ ኣረጊት ሰብ ክምለሰናን ብሓጢአት ክገዛእናን ብውዲት ሰይጣን ኩሉ ግዜ ደጊሙ ባሮቱ ክገብረና እዩ ዝጋደል ሮሜ 7:5 ሮሜ 7:16-7 ከምኡውን 21:23 ኩሎም ቶም ጥቅስታት ኣብ ምዕራፍ 7 እዮም ማለት ኣብ ዝኸቶ ዘይቋርፅ ውግእ እዚ እቲ ቀንዲ ረዳኢናን ሓይልናን መንፈስ ቅዱስ እዩ ነቲ ክማርኸና ኢሉ ዝዋጋኣና ግብሪ ስጋ ብመንፈስ ቅዱስ ኢና ክንቀትሎ ንኽእል እቶም ብመንፈስ ቅዱስ ዝመላለሱ ልዕሊ እቲ ሕጊ ዝሓተ ህይወት ፀብለል ስለ ዝብሉ ነትምኒት ስግኦም ኣይእዘዙን እዮም ሮሜ 8:12-13 ገላትያ 5:16-18 እቲ ድኹም ስጋና ከም ዘለዎ እናሃለወ ነቲ ንስጋና ዘመሓድር ልብናን ሕሊናናን ግን ስለ ዝልውጦ ኣብ ውዱቕ ስጋ ዝነብሩ ቅዱሳን እዩ ዝገብረና ቀዳማይ ሳሙኤል 10:6-9 ሕዝቅኤል 11:19-20 ሕዝቅኤል 8:31 ሕዝቅኤል 36:25-27 ስለዚ እቲ ድኹም ስጋና እንተበስበሰ እኳ ንመንፈስና ኩሉ ግዜ ስለ ዝሐድሶ ሓድሽ ፍጥረት ሓድሽ ሰብ ኮይንና ክንመላለስ የኽእለና እዩ ሮሜ 6:4 ካልኣይ ቆሮንቶስ 5:17 ቆላሲስ 3:9-10 ቲቶ 3:5 11 ካብ ናይ ሓጢአትን ሰይጣንን ባርነት ሓራ የውፃአና ክርስቶስ ጎይታና በቲ ምእንታና ዝኸፈሎ መሪር መስዋዕቲ ካብ ናይ ሓጢአትን ሳዕቤናቱን ባርነት ሓራ ውፅኡና እዩ ዮሐንስ 8:32 ገላትያ 2:4 ገላትያ 5:1-13 ከምኡን ተወሳኺ ጥቅስታት ኣለዎ ነዚ ብክርስቶስ ዝረኸብናዮ ሓርነት ዓቂምናዮ ደጊምና በርዑት ባርነት ከይተፀመና ክንነብር እንኽእል በቲ መንፈስ ሓርነት ዝኾነ መንፈስ ቅዱስ ጥራይ እዩ መንፈስ ጎይታ ኣብ ዘይብሉ ሓርነት ዝበሃል የልቦን ካልኣይ ቆሮንቶስ 3:17 ገላትያ 5:1 ቀዳማይ ቆሮንቶስ 7:22-23 ገላትያ 1:10 ሮሜ 6:15-18 ከምኡን ቁፅሪ 20 ነቲ ብክርስቶስ ዝተጓናፀፍናዮ ሓርነት ዓቂብናዮ ከም ዘሎናን ነቲ ዝመልኣና መንፈስ ቅዱስ ንግዛእ ከም ዘሎናን እንፈልጥ ድማ በቲ እነፍርዮ ፍረ ህይወት እዩ ማቴዎስ 7:16-20 ማቴዎስ 12:33-35 ገላትያ 5:22 መበል 12 ናብቲ ዝፋን ፀጋ ናይ እግዚአብሔር ኣቦ ክንቀርብ ወይ ክንኣቱ የኽእለና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ እግዚአብሔር ኣቦ ከዓርቀናን ውልድነትና ክመልሰልናን እዩ እተሰውአ ዕብራውያን 4:14-16 ዕብራውያን 6:19 ዕብራውያን 7:19
عسر شعاتن عسران حموشن عبراويان عسر شعاتن خصاب عسران كلتن سلازي مسواتي ازي سلازي مسواتي زي دما ناتي بمنفس ولدنا زخونا منفس قدوس تقبلنا نእግዚአብሔር ከማቦ ንርእስናሙን ከሙልድ ክንርኢን ብኸሙ ክንነብርን ዘኽእለና መንፈስ ቅዱስ እዩ ሮሜ 8 14 16 ገላትያ 4 6 ክሳብ 7 ኤፌሶን 2 13 17 ክሳብ 18 መበል 13 ንክርስቶስ ኣብ ህይወትና የኽብሮ ንዓና ንክርስቲያን ዝተዋህበ ናይ ህይወት ተልእኾ ንክርስቶስ ምኽባር እዩ ቀዳማይ ቆሮንቶስ 6 19 10 ፊልጵስዩስ 1 21 ጎይታ ብዛዕባ ተልእኾ መንፈስ ቅዱስ ክገልጽ ከሎ ንዕኡ ከኽብሮ ከም ዝመጽእ ገሊጹልና እዩ ዮሐንስ 11 13 ክሳብ 14 بزي منفس قدوس نخريستوس كخبرو زخيل حدا كوا يلبون قداماي كورنثوس 12 مبل 14 اب حد حدنا حبرتن حدنتن بمنفس قدوس يزفتر قداماي كورنثوس 12 حساب 14 سلازي دما ايو ناي بيت كريستيان حبرت منفس تباهيلو زصواع ኤፌሶን 4:3 ፊልጵስዩስ 2:1 ኩሉ ምስጢራት ቤተ ክርስቲያን ብስራሕ መንፈስ ቅዱስ ይዝፍጸም ካብቲ ብስራሕ መንፈስ ቅዱስ ካብ ሕብስትን ወይንን ናብ ስጋን ደምን ናይ ክርስቶስ ዝልወጥ ቅዱስ ቁርባን ክንካፈል ከለና ኩላትና ሓደ ስጋ ኢና እንኸውን ቀዳማይ ቆሮንቶስ 10:16-17 እቲ ብጥምቀት ካብ አብራኽ መንፈስ ቅዱስ እንውለደሉ ምስጢሩን ኣብ ክርስቶስ ሓደ ስጋ ይዝገብረና ገላትያ 3:26-28 መበል 15 ኣብዛ ምድሪ ኣብ ዘሎና ስጋውን መንፈሳውን ጉዕዞ ይመርሐና ኣብ ህይወት ምርሒት ምርካብ ኣዝዩ ኣገዳስን ወሳንን ሓለፋ እዩ እቲ መለኮታዊ ናይ ህይወት ምርሒት زي تقبل سب اتنا حدقان نتفاعتن زتموت وسبي ات انكون كاندن مراح دما اغزابيهري اذا حق زي اب زتفال علي خنتاتن اب هيوت بزحات قدسانن تراغاغيصو زداغم شومن تخلته زداغم كلته 11 حساب 10 وكلته بزح تقستات الله تو مصحف حزنا زلنا ماركوس 19:32 لوقاس 24:50 ملوكتاو مرحيت غنا نتوم ازوزاتن اموناتن طرح زتحازه حلفا اي مزمور داويد 23:2 بزح تقستات علو لوقاس 11:79 يوحنس 10:4 سلازي نمرحيت أملاخ أزينا خندليو يقبعنا إيو مزمور داويد 5:8 مزمور داويد 25:5 مزمور داويد 27:11 مزمور داويد 143:10 قبر هواريات 1:24 مرحيت أملاخ ناي مدلاي أبنتات تتقيسوم لنا اللو زفترات 25:3 مسافنتي حدا كاب حدا حساب كلته مسافنتي 27 كمون بزحات تقستات تتقيسمالو بمجد نبيات مرحنت املاخ ناي مدلاي حيالو ابنتات اللوناي قداماي ساميل 9:8 قداماي ساميل 23:3 قداماي نجست 22:7 كالاي نجست 3:11 كالاي نجست 22:13 إرمياس 21:2 30:7 حزقيل 14:7 حزقيل 10:1 እግዚአብሔር ከአኑ ብዙሓት ከም ዝመረሐ ብፍላይ ንገሊኣቶም
أزين الصور ويكأجهود مرحيت كم ذهبهم حيالو أبنتات اللونا زفترات 24 شوعته زفترات 10 حدن نهميات شعته 10 شعته بزح تقصتات اللون نزم الرحيت زي بمنفس قدس كم نرخبه بقالن بقبرن تقليص لنا إيو يوحنس 10:13 قبر هواريات شمونته 30 قبر هواريات 10:10 قبر هواريات 10:3 قبر هواريات 10:6 رومية شمونته 10:4 قلاتيا 5:10 مبل 10:6 محتم دحنتنان عربون رستنان يخون لنا اتوم كابتزمت عبي قطع عملاخ زدحنو اتوم محتم منفس قدوس زلوم تراي يوم يفيسون 1:13 يفيسون 4:30 كالاي كورنثوس 1:22 بزح توساخي تقصتات اللو نتي سمايا ورستنا كم نورسو رقصنياتات نخون اتعربون رستنا زغونا منفس قدوس مزهلونا تراي إيو يفيسون 1:14 كالاي كورنثوس 5:5 وانجيل يوحنس 1:3-5 مبل 10 شوعته حدش تمهرتي مهرنا نتدروز تمهرنا يدما يذكرنا منفس قدوس كابز سميلهم اسمات 1 منفس حوي زبحال إيو يوحنس 10:4 شوعته وانجيل يوحنس 10:5-26 10:10 قدامي ملغت يوحنس 4:6 سلازي نفلتات حقي برديات منفس قدوس تراي إنا كنبصحو النخئل ويتانا خبلوم زدالي بزح تمهرت نيرو خنسو كصارو كمزي كلو سلاز فلتا كنوغرو ماي كعلن سلازي ناتي منفس حقي خساع زقبلو كصبيوم مرصين يوحنس 10:6 10:2-7:3 قدامي تيموثيوس 2:3-4 اتنا فلتت حق خبصح زي كعله اتنا بدحنات كبصحن كاب حاتيات كناغفن زي كالسبتي كلاي تيموثيوس 3:5-7 እግዚአብሔር መንፈስ ቅዱስ እትኻባና ዘይፈለን ሓያልን መምህርና እዩ ሉቃስ 10:2 ዮሐንስ ወንጌል ዮሐንስ 10:4-26 ቀዳማይ ቆሮንቶስ 2:19 ቀዳማይ ዮሐንስ 2:27 ነህምያ 9:10 مستمهار نايملات سلاسي تكبار إيو እግዚአብሔር አቦ መምህር እዩ ዘጸአት 4:15 ዘዳግም 4:36 መዝሙር ዳዊት 25:12 ተወሳኺ ብዙሕ ጥቅስታት ኣለዎ እግዚአብሔር ወልድ ድማ መምህር እዩ ማቴዎስ 4:23 ማቴዎስ 5:2 ማቴዎስ 7:25 ብዙሕ ተወሳኺ ጥቅስታት ኣለዎ ኢየሱስ ድማ ኣብ ኩላ ገሊላ ኣብየት ጸሎቶም እናመሃረ ወንጌል መንግስቲ እውን እናሰበኸ ኩሉ ሕማምን ኣብ ኩሉ ህዝቢ ዘሎ ኩሉ ድናሰን እናሐወየ ይዘውር ነበረ ማቴዎስ 4:23 ኢየሱስ ምስ መጸ ብዙሕ ህዝቢ ረአየ ሓላዊ ከም ዘይብለና ባጊዕ ነበሩሞ ደንገጸሎም ብዙሕ እውን ክምህሮም ጀመረ ማርቆስ 6:34 ምድሪ ምስ ወገሐ አንጊሁ ከም በሐድሽ ናብ ቤት መቅደስ መጸ ብዘሎት ህዝቡ ናብኡ መጸ ተቀሚጡ ከዓ ይምህሮም ነበረ ዮሐንስ 8:2 መንፈስ ቅዱስ እውን ከም አካል ቅዱስ ሥላሴ መጠን መምህር እዩ እቲ ደቅኺ ብእግዚአብሔር ክመሃሩ እዮም ዝብል ተስፋ ብእግዚአብሔር መንፈስ ቅዱስ ከም ዝፍጸም ዝገልጽ ትንቢታዊ መልእኽቲ እዩ ኢሳያስ 54:13 ኤርምያስ 31:33-34 ዕብራውያን 8:8
شوعته خساب 12 قال وانجيل نمستمهار كنتجه كلنا تمقالتي أملاخاو بحري مخاننا كمو نمنفس قدوس ملكوتاو تلوهو أمن فسام نتحابابرو مهلاونا كنجنزب يقبعنا مبل 18 أب وانس أبابانا أوشتنا خوينو أب كندانا يموجود ويتانا ندك مزامرتو بزعبات زصبيوم صبابات راي زيكونه بزعباتي أوشتم خوينو زموجود اللهم منفس قدسون أتسفيوم إيو ماتيوس 10 تشعات 10 لوكاس 10 تغلطة 10 حدا 10 تغلطة لوكاس 21 10 4 10 5 ماركوس 10 3 10 حدا حساب 10 3 نقدسان نبياتون كمو أتسفيوم إيو زعات 4 10 تغلطة بجبر دما تراجعيسو جبري حواريات 16 منفساوي وحسنتنا أبناتنا ناي صلوت عقم تراي زمركوس نيرون دزخون نزع علمن هيوتن زيا بدحانن عاوتن زسغرا حدقوا أي محلون نير أبتا قويتانا ندك مزامرتو مسوخ صلي وزتمحسن الله خباد جزي حدقوا نحنت ساعات كتاقه زخال أي نبرن قويتا دما سقا دخم مخانو انتخونا اتمنفس نمدقافهم تدالي مهلاو أبسرهم ماتيوس 26 4 حدن سلازي دما ندخامنا خدقف من ندخامنا زدقف من ندخامنا خدقف منفس قدس توهبنا نغريتا سلازي دما ندخامنا خدقف منفس قدس توهبنا رومية شمونتا 26 3 أبزها وارياوي قال كلت عبيت تسفاتات تواهبنا له كما يجرنا خنصلي خمس قبعنا سلازي نفلت نسألوت كنتجهن كان فقاد أملاخ جرنا خنصلين يدقفنا مبل 10 بسقا هنا بمنفس هياوان يقبرنا እግዚአብሔር ንወድሰብ ምስ ፈጠሮ በቲ ካብኡ ዝሰርጽ ቅዱስ መንፈሱ ገይርዩ ህያው ነፍሲ ዝገበሮ ዘጸአት 2:7 ቅሬታ غني له ያቦና ዘፍጥረት 2:7 ኢዮብ 12:10 ኢዮብ 32:8 ተወሰኽቲ ብዙሕ ጥቅስታት ኣለዎ ስለዚ ህይወት ሰብ ካብ መንፈስ ቅዱስ እዩ ዮሐንስ 6:63 ሮሚየ 8:11 ከላይ ቆሮንቶስ 3:6 ቀዳማይ ጴጥሮስ 3:18 ገላትያ 5:25 መበል 21 ብስጋ ሆነ በመንፈስ ዘጉህ ነገር ከጋጥመና ሆሎ የጸናናዓና ምጽንናዕ መለኮታዊ ተግባሪ እግዚአብሔር አቦ መጻናንዒ እዩ መዝሙር ዳዊት 71:21 መዝሙር ዳዊት 86:17 ኢሳያስ 12:1 ተወሰኽቲ ብዙሓት ጥቅስታት ኣለዉ እግዚአብሔር ወልድ ኢየሱስውን መጻናንዒ እዩ ማቴዎስ 9:22 ማርቆስ 5:36 ሉቃስ 7:13 ተወሰኽቲ ጥቅስታት ኣለዉ እግዚአብሔር መንፈስ ቅዱስውን መጻናንዒ እዩ ዮሐንስ 14:16 ዮሐንስ 15:26 ዮሐንስ 16:7 እታ ኣነ ካብ ኣቦ ዝሰደልኩም መጻናንዒ ካብ ኣቦ ዝመጽእ መንፈስ ሓቂ ምስ መጸ ገና ንሱ ክምስክረለይ እዩ ዮሐንስ 15:26 ገናኸ እንተኸድኩ ከም ዝሕሸኩም ሓቂ ነግረኩም ኣለኹ ኣነ እንተኸድኩስ እቲ መጻናንዒ ናባኻትኩም ኣነ እንደዘይከድኩስ እቲ መጻናንዒ ናባኻትኩም ኣይመጽን እሞ እንተኸድኩ ገና ንዕኡ ክሰደልኩም ዮሐንስ 16:17 ንኩሎም ቅዱሳን ኣብ ግዜ ጸበቦኦም ብምጽንናዕ ብጽንዓት ደው ክብሉ ይድግፎም ንምጽንናዕ ዝጥቀመሉ ጥበባቱ ድማ ኣዝዩ ዝተፈላለየ እዩ ኣብ ጸበባ ንዘለዉ ከነጸናንዕ ከሎና ተመቐልቲ ኣምላኻዊ ባህሪ ምዃንናን ኣብ ዝኽቡር ተልእኮ እዚ ድማ
معيت السلاسي مخانان زرقاقز مبل عسران كلتن بزعبا دروز فتصمنايو ويون كنفصمو نهك انزلونا حاتيات يرتعنا كم تنغايل زتبهلو حاتيات كل جزيات قاصونا حررت ادما نابانا زفترت 4 كلتن حنسع مسفصمنا يدما بنسحا مئنتي خينا حوي سر سديدو ابانا خنبرن كفردن يزدلي عبراويان 10 زداقم 10 شومنته قداماي تيموثيوس 6 اتا اوشتنا زحادره منفس غنا بزعبه حاتياتنا ازي سلازغوهي بزعبه حاتياتنا ينقفنا مالت يوقسنان يرتعنان يوحنس 10 شومنته افيسون 4:31 ننغوس داويد منفس قدوس بنبي ناتان غيرو مسرتعو نافصم نسحا اتو قداماي سامويل 10:1-3 مزمور داويد 51:1-10 نسبنا نويه بنبي يوناس غيرو رتعم تنبيت يوناس 3:1-10 ننغوس مناسيه بمكرا رتعو نام نسحا ابقعو كلاي زينا موعل 33:1-13 شعو እግዚአብሔር ናብቲ ንጉስ አሶር ሓላቁ ሰራዊት ናብ ልዕሊኦም ከም ዝመጹ ገበረ ንሳቶም ድማ ንምናሴ ብመቃጥን ሓዝዎ ብክልተ ሰንሰለት ኣስራዛ ኣሲሮም ከዓ ናብ ባቢሎን ወሰድዎ ዓቅሉ ምስ ፀበቦ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኹ ጸለየ ኣብ ቅድሚ ኣምላኽ ኣቦታት እውን ኣዝዩ ርእሱ ኣትሓተ ናብኡ ከዓ ተማህለለ ንሱ ድማ ራሕራሓሉ ጸሎቱ ከዓ ሰምዖ ናብታ መንግስቲ እውን ናብ ኢየሩሳሌም መለሶ ሽዑ ምናሴ እግዚአብሔር ንሱ ኣምላኽ ከም ዝኾነ ፈለጠ ካላይ ዜና መዋዕል 33:11-13 መበል 23 ቅዱስ መንፈስ እሞ ንዓናውን ይቅድሰና እዩ በቅድስና ንክንመላለስ ከም ዝግባአና ቃል እግዚአብሔር አዚዙና እዩ ዘጸአት 19:22 ዘሌዋውያን 10:26 ብዙሕ ጥቅስታት ኣለዎ መወዳእታ ጥቅሲ ቀዳማይ ጴጥሮስ 1:15-16 ናብ ቅድስና ንበቅዕ ድማ በቲ ናይ ቅድስና መንፈስ ጥራሕ እዩ ቀዳማይ ቆሮንቶስ 6:11 ካላይ ተሰሎንቄ 2:13 ቀዳማይ ጴጥሮስ 1:2 بمسرته بمنفس قدوس كنطمقن كنملأن زدلينا نسغانا نات قدوس مقدس كغبرو سلازدلي እዩ ቀዳማይ ቆሮንቶስ 3:16-17 ቀዳማይ ቆሮንቶስ 6:19-20 መብዛሕትኦም ካብቶም አቀዲምና ዝዘርዘርናዮም መንፈስ ቅዱስ ኣብ ውልቃዊ ህይወትና ዝዓዮም ዓበይቲ ዕዮታት ንምቅዳስና ኢሉ ዝፍጽሞም እዩ ክርስቶስ ብደሙን ብመንፈስ ቅዱስን ዝቅድሰና ቅዱሳን ሐዋርያት ነቶም ኣብ ዝተፈላለዩ አብያተ ክርስቲያን ዝነበሩ መልእኽቲ ዝጽሓፍሎም አገልገልትን ምእመናንን ቅዱሳን ኢሎም ዝሰሚሉ ምክንያት ድማ ንሱ እዩ ቀዳማይ ቆሮንቶስ 6:11 ግብረ ሐዋርያት 9:13-32 ግብረ ሐዋርያት 26:10 ተወሰኽቲ ብዙሓት ጥቅስታት ኣለዉ መበል 24 بسماياو حاغوس يملأنا محغواس سماياو تأزازن حلفاني فيليبي 3:1-4 ولا أبناي سبب أوان كن حغواس كم زقبعناون تنجيروناي ماتيوس 5:11-12 كالاي كورنثوس 10:10 حاغوسنا غنا مدراوي كخون أيقبعني إيوب 10:5 مثالي 10:14-13 مكبب 3:10 كومون توسختي تقستات هالو منفسا وحاقوس كن حقوس يتنجيرونا حزقيال 6:22 نهميا 10:4-3 مزمور داويد 126 كلته
توسختي بزحات قصتات اللو منفسا وحاقوس دما بمنفس قدوس يزركب قداماي تسالونكي حادي شدشه قبر هواريات 15:32 غلاطيا 5:22 ክርስቶስ ውን بمنفس ቅዱስ ይሕጓስ ከም ዝነበረ ተጻሒፉልና ኣሎ ሉቃስ 10:21 ናይ መንፈስ ቅዱስ ሓጎስ ከም ዝመልአና እንፈልጥ በጎይታ በእግዚአብሔር ናይ ምሕጓስ ዓቕሚ ምስ ንረክብ እዩ መዝሙር ዳዊት 32:11 መዝሙር ዳዊት 33:21 መዝሙር ዳዊት 68:3 ተወሰኽቲ ጥቅስታት ኣለዉ ኣብ መወዳእታ ነቶም ኣብ መንግስተ ሰማያት ዝኣቱ ቅዱሳንን ጻድቃንን ዝወሃብ ዓስቢ ድማ ሓጎስ እዩ ማቴዎስ 25:21-23 ቀዳማይ ጴጥሮስ 1:6-9 መበል 25 ኣብ ናይ ነፍሲ ሙሉእ ዕረፍቲ የእትወና ጎይታ ነቶም ዝስዕብዎ ዝሃቦም ዝዓበየ ተስፋ ናብ ዕረፍቱ ምእታው እዩ ማቴዎስ 11:9 ዕብራውያን 4:1-11 ዘጸአት 33:14 ብዙሓት ተወሰኽቲ ጥቅስታት ኣለዉ እቲ ድሕሪ ምጽኣቱ እናኣትዎ ዘለዓለማዊ ዕረፍቲ ድማ ኣዝዩ ዓብይ ተስፋና እዩ ኢዮብ 3:17 ኢሳያስ 57:2 ቀዳማይ ተሰሎንቄ 1:7 ተወሰኽቲ ብዙሓት ጥቅስታት ኣለዉ ናብ ዕረፍቲ ዘብጽሐና ዘእትወና ድማ እግዚአብሔር መንፈስ ቅዱስ እዩ ኢሳያስ 63:14 እዚ ሁሉ ዝተዘርዘረ መንፈስ ቅዱስ ብደረጃ ውልቀ ህይወት ኮነ ብደረጃ ቤተክርስቲያን ዘለዎ ግደ ኣዝዩ ዓብይን ሰፊሕን እዩ ምስጢረ ሜሮን ተሰሪዑልና ዘሎ ድማ እዚ ሁሉ ረብሓታት ምእንቲ ክንጓናጸፍን ብኡን ህይወትና ቀዲስና ዘለዓለማዊ ህይወት ምእንቲ ክንረክብን እዩ ብመንጽር ዝተዘርዘረ ሓቅታት ህይወትና ንመርምር እሞ እታ ኣባና ዝተፈጸመ ምስጢር ዕላማታቱ ይወቅዕ እንተልዩን እንደዘየልዩን ነረጋግጽ ዕላማታቱ ይወቅዕ እንተኣልዩን ብኡ ንግስግስ እሞ ናብ ፍጹምነት ንዕበ ኣይወቅዕን እንተሃልዩ ድማ ብንስሓ መገድና ኣቕኒዕና ንመንፈስ ቅዱስ ንተኣዘዝ መንፈስ ቅዱስ ነቲ መለከታዊ ተልእኹ ኣባና ከይፍጸም ንቃወምን ኣባና ከይፍጽም ንቃወምን ኣይንእዘዞንን እንተሊና ጸላእቱ ኮይንና ከም ዘሎና እቲ ንምድጋፍና ዝተዋህበ መንፈስ ኣብ መወዳእታ ባዕሉ ክውጋኣና ምዃኑ ወርትግ ንዘክር ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ዝሓለፈ ግዜና 5 ርኢና ሎሚ ክሳብ 25 ነጥብታት መንፈስ ቅዱስ ንምንታይ ከም ዝወሃበና ፍረ መንፈስ ቅዱስ ክንፈሪ ከለና እንታይ ከም ንረብሕ ዘርዚሩ ክገልጸልና ጸኒሑ ዝሰማዕናዮ 30-60 ሰናይ ፍረ ኣብ ውሽጥና ፈርዩ በፍረ መንፈስ ቅዱስ ክንምራሕን ክንጽጎን እግዚአብሔር ቅዱስ ፍቃዱ ይሁነልና ናብ ናይ ጉባኤ ጊዜ ኢና ክንሰጋገር ቅድሚ ምስግጋርና መዝሙር ዝተዳለኹም እንተለኹም ክቅበለኩም ተዳለው ተልየ ኣለኹ ግን ቅድሚ ካልኦት ተልየ ሕራይ ዝተልዓለ ኢተሊ ክርእሞ أنا اللخو إلسابيت كم يوعلكم እግዚአብሔር መስገን እግዚአብሔር ገመስገን ማማ ኤልሳቤጥ ከመ የለኹም እግዚአብሔር መስገን ደሓንዱ ለኹም ኩልኹም እግዚአብሔር መስገን ሕራይ ማማ ኤልሳቤጥ ናይ ጋሻ ንዓኸ ነቐድም ነና ካል ሰብተሉ ጽቡቕ ሰብተ ዘይሉ ኣነ እንታይ ዘሚረስ ብሎ ኮይነ ፀገም የለን ደሓን ቀጽሊ ሙሉ ሓብትና ኣለለኹ ኢላልና እሞ ደሓን ንዓኸ ነሕልፈክ ሕራይ اسم الآب والمنفس القدس حدا أمر
ናዲ ብለውሃቱ ናፀውዐ ደጋጊሙ ይዕድመናሎ ዳሃዩ ንስማዕ ንከተሎ ዝረሓቐ ዝኹብለለ ኣብ መጓሰይኡ ይመልሶ ናብ ደንቢኡ ይፅንብሮ ቅዱስ ከንሸል ዝሞተልና ንጥፉኣት ናብ ኢየሱስ መምላሶም ንኹሎም ድኹማት ሕዙናት መዳን ምስ ኢየሱስ ክመላለሱ መንገዲ ህይወት ምስ ረኸቡ ዝረሓቐ ዝኹብለለ ኣብ መጓሰይኡ ይመልሶ ናብ ደንቢኡ ይፅንብሮ ቅዱስ ከንሸል ዝሞተልና ናይ ይቕሬታ መልእኽቲ ኾይነ ዕለት ዕለት ምስኡ ጓዓዝ መገዲ ዝጠፍኦም ናርኢኹ ዝደኸሙ ናፀናናዕኩ ዝረሓቐ ዝኹብለለ ኣብ መጓሰይኡ ይመልሶ ናብ ደንቢኡ ይፅንብሮ ቅዱስ ከንሸል ዝሞተልና ንጥፉኣት ኩላቶም ከናዲ ብለውሃቱ ናፀውዐ ደጋጊሙ ይዕድመናሎ ዳሃዩ ንስማዕ ንከተሎ ዝጠፍአ ዝኹብለለ ኣብ መጓሰይኡ ይመልሶ ናብ ደንቢኡ ይፅንብሮ ቅዱስ ከንሸል ዝሞተልና يقنيلي زتنلكم سماعكمني يقنيلي زقدمكمني يقنيلي عدلنا مزمار ذهبكمني እግዚአብሔር ስለ ቃላቱ ተመስገነ ይሁን ቃል ህይወት ከስማዕና ስለ ሁሉ ትምህርትኩም ቴንክ ዩ አሜን ዝማሬ መልአክ يسمعلنا ማማ ኤልሳቤጥ ነቶም ሰማዕናውን ቃል እግዚአብሔር ቃል ህይወት يسمعلنا حبتنا نادينان ኤልሳቤጥ ዝኸብለለ ዝጠፈአ እንተሎ ናብ መጓሲ ይመልሶ እናበለት ያኽት ዝምረልና ጸኒሓ ኩሉ ግዜ መዝሙር ክንዝምር ከለና ምንጪ ናይቲ መዝሙርን ዕላማታቱ ምስ ህይወትና አተሓሒዝና ምእንትት ምን መዝሙር ንበረኸት ክኾነልና ምንጭ ናይቲ መዝሙር ኢና መጀመርያ ንርኢ ወድሕሪዩት ምንጭ ምስ ረኸብናዮ ንምንታይ ዝጠቕመና ዝጠፍአ ዝኸብለለ ናብ መጓሲ ይመልሶ ተሓላል ገንሸል ዳበለት ክትዝምረልና ጸኒሐ እሞ እስኪ ካብ ጉባኤ መበገሲ ጥቕስና ዝጠፍአ ዝኸብለለ ናብ መጓሲ ይመልሶ ዝብል ዝተዳለኹም ተለኹም ዝጠፍአ ዝኸብለለ እንተሎ ናብ መጓሲኡ ይመልሶ ተሓላል ገንሸል ታመለኽቲ ኣብቲ ዝጠፋእናሉ ካብ ደንቤና ዝኸብለልናሉ ካብ ዝፋን ክብሩ ዝኸብለልናሉ ካብ ፍረ መንፈስ ቅዱስ ዝጠፋእናሉ ብፍላጥ ኮነ ብድፍረት ብፍላጥ ኮነ ብዘይ ምስትውዓል بفلات كنا بدفرت بزي فلات كنا بسحتت استفعنا يزخب لنا يوجزيه نام مقاسي خمس ملسنا أموس كي ناب قبائي ما بقى ستغسنا ماتيوس 10 شومان 10 تغلتاي كاب 10 تغلتنا و10 تربعته زعبات زطفقت بقيع እግዚአብሔር መስገን ማማ ኤልሳቤጥ ነታ ዝጠፍአት በጊዕ
تسعان تشعتنا باقي قديفو نع أخذ الخمس خده مسر خباخا حانجيرو نام مقاسي خمس ملسا نسمله ساخا تفي از نبرت بقي رخيبه يامون عن التحقوسيلو قرباب التسويعو قدسان ملاختي قبا اسعد كان سويعي مس كلهم فتراتو خمس تحقوسه صبق غير غيتا قليصلنا له قال هوت يسمع لنا ماما السابيت اسكالوت كالوت كسكي إذا مزمور كتزمر كل جزية تقدمي تختمس أن تخيل بزعبا تتفق ودي إذا أبوانجيل لوكاس معرف عسرته وحمشته تودي بزي مخنيات كابيتو زقبو حيزو خمزوات مو ناتي جنزبا بقو بزرقات كم زبطنو كتأمي كم زي جمره حسما كواسي كم زتقصر خمس تعسبه كابتي مقب حسما ونكبل حرري بالكم زنبره مو خمس زي توهبو لحرقن نبيت أبوي كمل سيلو نابو خمس تملسه أبو جنا أبرحق كل حقيف كم زرعيون حقيفو خمس عمون وديت في نيرو ترخيبو ميتو نيرو خاطن سيمو كن حقوسي قبعنا إلو بزي زخون حتو كم زتقبله كمتي أبوتات قدس بيت خريستيان أبترقامي غميت أمزلو خاز حياوي أبو نكزابير كم زملكت أتتفق ودي نقول لهناتهم أب علمن بعلمن ننبر لك سبات كم زملكت أتعبوا ودو نايتهم صادقاني لا يلوم زمكحو سبات مخانو نقول لهنات مرت مخانو يقلص لنا أزي في السامي زي أب بولي كيدانون بتسفى تواهبو نيريو أب إساس 53 شديشن تايزبل كلاتنا خما باقي تباررنا نفس وكفنا ننام مقدو زنبله እግዚአብሔር ከአ አበሳ ሁላትና አው ደቆይብ ሁላትና ተባሪርና ነበርና አብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ቁጥር 25 ከም ተባራራ ባጊዕ ነርኩም ይኹምሞ ሕጂ ግና ናብ ትጓሳኹምን ሓላው ነፍሳትኩምን ተመሊስኩም ኣለኹም ከም ተባራራ አባጊዕ ነርኩም ይኹምሞ ሕጂ ድማ ናብ ትጓሳኹምን ሓላው ነፍሳትኩምን ተመሊስኩም ኣለኹም ስለዚ እቲ ምምላስና በተሐላል ገንሸል ምምላስና ኣብ ቆጽሪ 24 ክገልጽ ከሎ ንሓጢያት መዊትናስ ንጽድቂ ምእንቲ ክነብር ኢሉ ንሱ ባዕሉ ንሓጢያትና ኣብ ስጉኡ ኣብ ዕንጨት ጸሮ ብቁስሉ ኢኹም ዝሓወኹም ቁስለ ሓጢያትና በቲ ኣብ መስቀል ዝደመየ ጎኒ ጎይታ በቲ ካብ መስቀል ዝፈሰሰ ደም ኢው ተዘኒኒ ስለቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን ደጊመ ማማ ኤልሳቤጥ ቃለ ሕይወት ይስማዓልና ዝማሬ መላእክት ይስማዓልና ነቶም ሰማዕናውን ዝማሬ መላእክት ይስማዓልና ኣነውን ቦይ ብርጌታ ንዓይ ቀሪበ ቆብሊ ለነበርኩት መዝሙር ቀሪበ ነይረ ሓደ ዓይነት ክብሪ ምስጋና ንዒኹን ምክንያቱ ኣብ ቃል እግዚአብሔር እንታይ ተባሂሉ ዘሎ ሓደ መንፈስ ሰትዮም ዝብል ስለዚ ኣብ ዝተፈላለየ ኮይና ብዘይ ምዝራብ ብዘይ ምልዛብ ነዚ መንፈስ ናይ ምኹብላልን ምምላስን ክንሓስብ ከለና መንፈስ ኣምላኽ ይመርሐና ከም ዘሎ መንፈስ ኣምላኽ ይሕብረና ከም ዘሎ ዓቢ ምስክር እሞ ክብሪ ንዝኽርስም ይኹን ኣሜን ናብ ናይ መደብ ናብ ጉባኤ እዩ እቶም ተወሳኺ ሓሳባት ኣብ ዘለናዮ ኣርእስቲ ምክንያቱ እዚ ርእስቲ እዚ ብፍላይ ዝሓለፈ ጉባኤና ፍረ መንፈስ ቅዱስ ቶም ትሽዓተ ፍረ መንፈስ ቅዱስን እዞም ሎሚ 25 ዝረኣናዮም ምስ ህይወትና ዝተኣሳሰሩ እዮም ታሪክ ዘይኮነስ ምስ ህይወትና ዝተኣሳሰሩ እዮም ምስ ህይወትና እንዳተሓሓዝና ክንሪኦም እግዚአብሔር ርዳና ስለዚ ተወሳኺ ነዚ ይኸይድ ትብልዎ ሓሳባት ክንቅበል ኢና ከምውን ናይ ሎምን ናይ ትማልን ጌጋ ንጽባሕ ከይኒ ደግሞ ምእንቲ እዚ ኣርምዎ እዚ ጎዲሉ መልእዎ እዚ ሓሊፉ ኣትርፍዎ ትብሉና ክንቅበል ኢና ሕቶን ርኢቶን እንተልዩ ናብ ጉባኤና ክንሰግር
نابو كنم مسقارنا كبر نزخر سميخون أبونا أبي كشولدة ساعتهم مجمريا صلوات زعتهم سمعهم مالهم قبائنا صلواتنا نسم قبائنا سميهم كفيتهم نسميهم مريحهم حنت ما أرمتا هبومنا اللو نحنا أبنت كنقبرهم مخنياتو نفس وكف كنبب كله مصحف حزوم سلازكاتاتلو حنت تقسن تسجيره وش مصحف انتغيره حشوخ لهم يقرمون يوم غني لنا بنا قبل كله تام أرمتا مالت عبد مبل عسرته وحموشه أمور داتا تقسي وانجيل لوكاس هالو أكرمها ماركوس عسرته تشعته سلاسان كلتن تبلالا سلازي وانجيل ماركوس كا معرف عسرته تشعته أيبزحني أب عسر شدشته يزودئي سلازي أبونا مستن بيماناز أقاماز اللوات تغسي أما سخاخيرهم ماركوس عسرته تشعته تبلزلا ماركوس عسرته شدشش سلاسان كلتن إلنا خن إرما سبو قصرون سلاسان كلتن أيتبزحنيا سلازي قصري ترازي كونه معرف ترازي كونه معرفن قصرن تقاقيا زلا أمو ماركوس عسر شدشة عسر شوعات إلنا خن إرما رساس حيسكم زلهم مصحف حزنا زلنا مصحف حزنا زلنا أبيت هراي معرف عسر شدشة قصري عسر توت الشعات هراي من البات نزي دقيقو أبرئسيا زي PDF سلازوخانة بقرابات تعشمو ناب ورد كيدكاس سلازرم نجزيو جن من البات رأيكم تلي سكرين الرأن تلي ماركوس عسرت تشعات سلاسان كلتن زنبرت ماركوس عسرت وشدشة عسرت تشعات جريا له ترأي أمريكا الرئيس بو إزابير مسجن سلازي كمتي أبونا تقدسهم نفس وكف قال نفس وكف تقصي زكاتات الوزلو نحناون إزابير بزفقدهم غيرنا خنكتاتل ثم أبتي كالاي كحتم كله قدلو تمالي الرمل مسألنا منتي بخو مخنكاتاتلو أبي أبنت بينمنا اللومو نبوناها أبسن قبائي قال هيوتي هو نريال لنا ممر مرقيته الرئيس سبو سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን حراي ናይ ጉባኤ ትግዜ ኣብዚ ዝጸናሕና ዮ ናይ ሎሚ ካብ 5 ክሳብ ካብ 6 ክሳብ 25 ዝበጽሑ ጸጋ መንፈስ ቅዱስ ኣውሽጭና ንምንታይ ከም ዝረዳአና ጸጋ መንፈስ ቅዱስ ፍረ መንፈስ ቅዱስ ክንፈሪ ከለና ንምንታይ ከም ዝጠቅመና እታ ኣውሽጭና ዘሎ መንፈስ ቅዱስ ኣብ ኩሉ ህይወትና ኣብ ድኻም ይኹን ኣብ ብርትዐ ናብ ሰናይ ንኹን ናብ እከይ ኣብ ዝኾነ ዝምባሌታት ኣብ ሰናይ እንተሊና ክንቅጽሎ ናብ ድኹም ዝምባሌ እንተሊና ክንእረመሉ ንኽንሳሕ ክሳብ ክንደይ ከም ዝጠቅመና እዩ ኣርእዩ ኣምስዩ ኣርእስትና እሞ ኣብ ዘርእስቲ ዘለና ሕቶ ርእይቶ ተወሳኺ ሓሳባት ክንቅበል ምእንቲ ናይ ጉባኤ ግዜ ናብ ጉባኤ ሕሊፈ ኣለኹ حراي جزينا نتقاملو ناي قبائي جزيئي
الراي جزينا نتغملو سمع انت اللي هو بزح جزيه أبتناي نسحة مزمورنا مزمور 51 كل جزيه ቅዱስ መንፈስካ አይተግድፈኒ ዝብል አርእስቲ ኣለና ካብ ቁጥሪ 10 ጀሚሩ ወአምላኽ ጽሩይ ልብ ፍጠረለይ ቅኑዕ መንፈስካ አውሽጨ ይሐድስ ቅኑዕ መንፈስካ አውሽጨ ይሐድስ ካብ ቅድሚ ገጽካ አይተደርብየኒ ሓጎስ ምድሓን ምለሰለይ ወአምላኽ ጽሩይ ልብ ፍጠረለይ ቅኑዕ መንፈስካ አውሽጨ ይሐድስ ቅዱስ መንፈስካ አይተግድፈኒ ነዚ ሎሚ ምሸት ዘምሴና ቀንደ አርእስቲ አቦና ዳዊት ምናልባት ስቂልኩም ስለዘለኹም ክስጋብ ትዳለው የምበርት ጊዜ ናይ ጉባኤ ዘለና ሓሳባት ኢድና ሓፍ ከነብል ንኽእል ኢና ኣብ ቻት ክንጽሕፍ ንኽእል ኢና ወይ እውን ብቐጥታ ብድምፂ ክንሓትት ንኽእል ኢና አቦና ዳዊት እቲ ናይ መንፈስ ቅዱስ ጸጋ በመንፈስ ቅዱስ ክምራሕ ከሎ ዝነበሮ ኃይልን ዝነበሮ በረኸትን በኃጢአት ምኽንያት መንፈስ ቅዱስ ምስተፈልዮ ዝወደቀ ውድቀትን አነጻጺሩ ብተመክሮ ብውሽጢ ልብዩ ዘስተንትን ነይሩ ምክንያቱ ወአምላኽ ጽሩይ ልብ ፍጠረለይ እቲ ጽሩይ ልብኻ ብዘይ መንፈስ ቅዱስ ክንጸሪ አይክእልኒ ልብናውን ወአምላኽ ጽሩይ ልብ ፍጠረለይ ወአምላኽ ጽሩይ ልብ ፍጠረለይ ቅኑዕ መንፈስውን ኣብ ውሽጢ ይሐድስ ካብ ቅድሚ ገጽካ አይተደርብየኒ ቅዱስ መንፈስካ አይተግድፈኒ ገና መጓሰ ከሎ መንፈስ አምላኽ ኣብ ውሽጡ ኃይሊ ይህቦ ስለ ዝነበረ ካብ አፍ አንበሳን ካብ አፍ ድብን በጊዕ የናግፍ ከም ዝነበረ ኣብ ቅድሚ ጎልያድ ኩሎም ሓያላት እስራኤል ራዕራዕ ክብሉ ከለው ንሱ ግን ብመንፈስ ቅዱስ ትብዓት ተመሊኡ ምስ ጎልያድ ገጢሙ ንጎልያድ ከም ዝሰዓረ ሳኦል ከሳጉጎ ከሎ ብመንፈስ ቅዱስ ካብቲ ውዲት ናይ ሳኦል ክናገፍን ከምኡውን ነቲ ሰለስተ ጊዜ ፈተነ ቅትለት ዝገበረሉ ሳኦል ፍጹም ምሕረት ክገብረሉ ዝኽኣለ እቲ ኣብ ውሽጡ ዝነበረ መንፈስ ቅዱስ ይመርሖ ስለ ዝነበረ እዩ ብኃጢአት ምኽንያት እዚ መንፈስ ቅዱስ ካብኡ ምስተኣልየ ግን ናብ ክንደይ ውድቀት ከም ዝወደቀ እቲ ታሪክ ይምህረና እዩ ስለዚ ብተመክሮ ኣዝዩ ስለ ዘስተማቕሮ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጡ ከሎ እንታይ ዓይነት ሰብ ነይሩ መንፈስ ቅዱስ ምስ ገደፎ ክሳብ ክንደይ ተደርቢዩ ስለ ዘረጋገፀ እዩ ኩሉ ግዜ ኣብ መዝሙሩ ወአምላኽ ጽሩይ ልብ ፍጠረለይ ቅኑዕ መንፈስካ ኣብ ውሽጢ ይሐድስ ካብ ቅድሚ ገጽካ ኣይትደርብየኒ ቅዱስ መንፈስካ ኣይተግድፈኒ እንዳበለ ዝጽርል ዝነበረ እሞ ሎሚ እውን ነዚ መዝሙር እዚ ብውሽጥና ክንዝምሮ ምእንቲኣ ቅድስት ቤተክርስትያን ኣብ ነፍሲ ወከፍ መእተዊ ናይ ሰዓታት ጸሎት ኣቐሚጣቶ ዘላ እሞ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ካብ ናይ ጉባኤ ጊዜ ክወስድ ጸኒሐ ተመሊሰ ኣለኹ ዝርእስትና ሕራይ ሳሙኤል ሓውና ኢድካ ኣልዒልካ ኣለኻ
الله مرجته خليه يسمعنا انتي كحت دليسي بزعبة እግዚአብሔር መንፈስ ቅዱስ ስማዓለሁ ከደ هو سمع الله ያ እጂ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ከም ዝረትዓና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይረትዓና እዩ ኣብ ውሽጥና ኮይኑ ክፉእ ክንገብር ከለና ሓጢያት ክንገብር ከለና ዝረትዓና እዩ እቲ ፀላኢና ዝኾነ ዲያብሎስ እውን ይኸሰና እዩ ማለት እዩ እጂ ሓንቲ ኣብ ከምዚ ኣብቲ ንምፍላይ እውን ትሽገረሉ ሓንሳ ሓንሳብ የጋጥም እሞ ኣብዚ ኣቁርብቲ ሓሳብ ክትቡና እታ ካልኣይቲ ከዓ ብዛዕባ ኣብታ ቁፅሪ 16 ዘላ ማሕተም ድሕነትናን ዕርቡት ርስትናን ይኾነልና ኢልናዮ ክትብል ክንማሃራ ፀኒሕና እጂ እንታይ ኢልና ከዓ ነቲ ሰማያዊ ርስትና ከም እንወርሶ ርግፀኛታት ንኸውን እቲ ዕርቡን ርስትና ዝኾነ መንፈስ ቅዱስ ምዝህልወና ጥራይ እዩ ኢልና እጂ ምስ ምንታይ ከተኣሳሰረ ፀኒሐስ ምስ ኣብቲ ካልኣይ ቆሮንጦስ ዘሎ እንታይ ኢና ንብል ቤተክርስትያንና ወይ ከም መልክዕ ቃል ኣምላኽ ድሒና ንድሕና ኣለና ክንድሕኒና ኢና ንብልሽ برقص هو سمع له برقص بالها سمع له جي مس انا تحاسيركم كا قربتي كتبوا لنا تلي السنه نيرا عليه وقت يسمع لنا بتقدمي تجمر انت قلت لكم بتملى عليه حاونا سامويل መንፈስ ቅዱስ ይረትዓና መንፈስ ሰይጣን ከዓ ይኸሰና ስለዚ እቲ ኣብ ሕሊናና ዝመጽእ ናይ መንፈስ ቅዱስ ምርታዕ ድዩ ወይ ናይ ሰይጣን ምኽሳስ ከመይ ገርና ንፈልዮ ምናልባት ሒዘካ እንተለኹ ተቀዳመይቲ ማለት ጽባል ሳዲያ ተሓቶ ሳሙኤል هو ጽባል هراي እስኪ ናይ ጉባኤ ግዜ ስለ ዝኾነ ኩላህና ክንሳተፍ ምእንቲ ነዛሓ ናይ ሓውና ሳሙኤል ሕቶ ካብ ጉባኤ ከነነፅራ ፈቃደኛታት ዝኾና ዕድል ክህበኩም እቲ ሕቶ ከደግማየ መንፈስ ቅዱስ ይረትዓና መንፈስ ሰይጣን ከዓ ይኸሰና ስለዚ እቲ ዝመጽእ ሓሳባት ናይ ሰይጣን ድዩ ወይ ናይ መንፈስ ቅዱስ ከመይ ጌርና ኢና ነለልዮ እስኪ ፈቃደኛ ዝኾንኩም ዕድል ክበኩም ኣብ ህይወት ናይ ቃየል ክልቲኦም እዮም ማዕረ ይመፁ ነይሮም ማለት መንፈስ ቅዱስ ይረትዖ ነይሩ መንፈስ ሰይጣን ከዓ ይቃጸዎ ነይሩ እግዚአብሔር ከዓ ካብኡ ክጥንቀቕ ምእንቲኡ ሓጢያት ትቃጸወካ ኣላ እሞ ንሳ ከይትረትዓካ ከም ትረትዓ ከም ትስዕራ ግበር ኢሉ ኣቀዲሙ ኣጠንቂቕዎ ነይሩ መንፈስ ቅዱስ ዝረትዓና ናብቲ ሰናይ ነገር ንኽንምለስ ምርታዕ ጥራይ ዘይኮነ ከዓ ሓይሊ ይህበና እዩ መንፈስ ሰይጣን ዝኸሰና ከዓ ናብ ንስሓ ንኸይንምለስ እዩ ስለዚ ኣብ ናይ ይሁዳን ናይ ቃየልን ኣብነታት እንድሕሪና ሓጢያት ትቃጸወካ ኣላ ንስኻ ግን ከም ትስዕራ ግበር ኢሉ መንፈስ ኣምላኽ መስረትዖ ንቃየል ከተግብሮ ግን ኣይከኣለን ዋላ ምስ ቀተለውን
أبيل لحوخ أبيل يلوخ حتى خلو بتخكل نحو خمس قتلن فتاريو خمس حزنن نفسه خمس قدن بتخكل تنسيحو نيرن تزخون أبز جزيزون محرت نيرو قائل جن أنا حلاو أبيل أيكون كنيلو إنه تساوعيت نسي جوي يهودا لك نصوح دم يحليفه عفسيسه يحليفه هيبه زبل إذا درغيت منفس قدس ناب نسحة زمرح ينيري سلازي ناب تنسحة كي بصحة جن بتخصناي ديابلوس تسعيرو نسخة قويتاها حليف كاهيبكا دحر حجي دحنات يبلكان دحر حجي مماتي زحشكا أبز من بارون شمكا مسهواريات يلا ناب كل يلا تمت كايخا تعرفي له بدرغيت نفسه كحلف زقبرو أتي كسناي سيطاني مالت سلازي كلت يوم معرة كما سو يخل يوم بمنتاين أنا الليو درخيت ناي منفس قدس انت داخوينو كل جزية مسارتنا قال إكزابيهريو هتزمت سزول حسابات مس قال إكزابيهر مس منفس إكزابيهر زخيد دي مخنياتو عبز حالفة جزية نارينا نيرنا سارا وقراوغيل لكع كمتنا يهودا اتا سرحتني أبوها مستعرفتا أبو دربي ديبا نفسها تحلف قمت حزاها كتحنق إلى مسكدت اسكز زقبرو زلخو كنعدي جيغايلا نتي حسابات غميتا بصلوت ناب إكزابيهر كم زقربت أو مسكربت جن نعاء خمزة يتكم نولدا خمز ود نإكزابيهر زحزن تكبارات مخانو الرجاجسة ولدي أنا حدار زي مكبارين ولاد زي ملادين الناقوهايو حجي تحنيقة بموماتيكا أنا نولدي مخنيات حزن كهونومي نفسي بعلي متفقي كأني نإكزابيهر كقطعو إيه نفسي كأخ قديه سلازي إذا تكبارات زي جيغاي ويلا نابس أولوت آتيا وأملاخ ننفسي وسدا ويكا نزيش الجرزي كاباي العلو فقادنيا انتوهنكا ازي صرفزي ازوردت زي كاباي ارحق اللي فقادنيا انتوهنكا ويكا ننفسي بعلخها وسدا سلازي نفسي بعلو يفتيرني اتبعلو زفتر أملاخ كا بعلوخ وسدامبر كالوت سباتاو إدكأتو سلازي بلو إزي حساب زي جيغاي إلا بتدرغيت منفس قدس نتخصي ناي ديابلوس سعيراتو زابير موغوس يبوخا بقدس حدارن بقدسان ولدن أما أكيلوا سلازي كل جزية تدرغيت كما تخلو هدي إلنا بسألوت بقالك زابير مسارت كل جزية سيطان يدفافا أكايو نختحسب نختوعل نختحدرون عدل أي بكانيو لك عتا حاتيات نختقبر يدفعنا حاتيات مسقبرنا خان نخين ملس نام نسحان نخين ملس ناب عصو مع عصو يدفعنا كل جزية كم زعينات حسابات مسخلقن هدئ مبال بس أمن صلوتن محاز بقالك زابير من مسخار وسيت نايت نحاسبو زلنا وينقبرو ندل زلنا وسيت قديمنا مرأي كم تناي سارا قراوغيل بخمزي إنا كنفاليو نخلمبر كم تحاونا ساميل زحاتتو از يوم تحلال لختي يوم بفلاي اب نورمال زي كونه هيوت اب شجرجر اب فرحي اب حاتيات مغنيات اب عقرقر زلنا له غزي نمللايو ازينا اينا نصقم سلازخايو بزح غزي صبوق زغبرو زلونا مسلوم حماق زغبرو اب وانجيل يوحنس 16 قطر خلتون اتنعخاتكم زغتلسي نأملاخ مسواتي كم زقربالو زلو زمسلو جزيه كمسيو إلى زلو سيطان بخسي نخين استوعل نخين مازازن ناب سمعت كم نعتو سلاز جبري سلقالاتو إكزابيهر تمسكنا يخون أبونا أبيك اشتسفو ما أخلنا له من البات تحتشو
መንፈስ ቅዱስ ይድርኸና እዩ መንፈስ ረኾኑስውን ይኸሰና እዩ ስለዚ ከምዚ ዓይነት ሓሳባት ክመጽ ከሎ ናይ መንፈስ ቅዱስ ድርኺት ድዩ ወይ ናይ መንፈስ ርኹስ ክሲ እዩ ብኸመይ ኢና ነለልዮ ትብል ሕቶ ያኔራ ቦና አቤከሽ ተስፎም ሰምዑን እንተሊኹም ስለዚ ከይሰገርና ያኾለና ኣብዚኣ ተወሰኸ ሓሳባት ክትቡና أي نقتل دحانوا نقتل ده أبحج سلزات خقرب سمعكم هراي كيس قرنا يا خلنا حتى إليه حاونا ساميل أبتن توسخت خي يقول لنا ملا على يمون أبغى بقى خنا قربان مستع أبتغط العصر شيء استبها مهارات نحنا تاينا خنا بنقول حناس سميا ورثنا كمن ورثو رغصني هات جبرنا يلنا رغصነት رغصات مخانا يزغل زلو دي مالتي حجي مستا ابتا خلاي قرونطوس معرف حدا زلا دحينا ندحنا لنا ندحنا تبرس مساعات هاسيركم انا ما برستك رايك على هوت يسمع لنا أبزنا يلومي منفس قدوس أبانا خحدر كله مسيوتنا قوة هاد كله محدر منفس قدوس كنكون كلنا نربحو ربحاتاتنا كساب سلان حموشن زخونت بتاترينا أو كسر عسر شدشة محتم دحنتنا عربون رستنا يخون لنا مسبلة أتوم كابتز مز عبي كتا عملاخ زدحنو أتوم محتم منفس قدوس زلوم تراي يومه مسبلة قصتات غيرلو نتي سمايا ورستنا كم نورسو رقص أنياتات النخون اتعربون رستي زخونا منفس قدوس مزهلونا تراي يو سلازي نيحاونا سامع الحتو أبزي كم نورسو يرقاقص ألنا يبلالو اتي مسرد دحنتنا بزعبا دحنت زلوا امنت قدس بيت كريستيان كا دحينا اينا ندحنا لونا كندحن ونينا زبليو سلازم زي كم نور سو يرغاغصلنا زبلن مستي دحنا اينا ندحنا لونا كندحنينا زبل اب مسرح زلون اتي يرغاغصلنا زبل زلوس بخمي نزامدو بخمي نردو زبليوتي من البات ترديو انتلي أبونا بكش تسفهم ميتي خمز اللهم أبونا راح الله راي تحتو تترجعي أنون نتي رقص إنيانت ناس كما يقرنا نفلطو انديا تبل أجي أتين درجانا يدحنات نزارب لنا نزلنا دحنا إنا ندحنا لنا خندحنينا تدحنا نبلاكو رقص إنيانات كوينا إنا تي زتوهبنا بهم وبصقا تمقات نرخبون حنا دحنا إنا حجي اتناي أملاخ نايد حنا تسفى زطراتر يكونن ملأت منفس قدس مسخان تليو نعوهم ترغبوا امين كختغعز زطراتر والحنت خلوكا يكلني مالتي تي رغصنيانت زلوكا مس እግዚአብሔር እንተሊኻ መንፈስ ቅዱስ مسخان تليو نتي نايد حنت ተስፋ ኣይትጠራጠሮን ኢኻ ማለት እዩ ንኽንድሕን ምዃንና ኣባና ኢሉ ኣደሎቲ ኮንዲሽን እምበር ኣብ ኣምላኽ ምንም ክፍተት የለን ንሕና ነቲ ዝተዋሃበና ተስፋ ኣፍ ደገን ናይ ሕጅን ናይ ዝሓለፈን ሕጅን ዝመፅን ከመይ ጌርና ንጓዓዞ እያ እታ ኮንዲሽን ትፍጠር ነዛ ኮንዲሽን እዚኣ ከዓ ምስ መንፈስ ቅዱስ እንተደኣ ኣሊና ኮይና ብርግፅ ብትብዓት ክንጓዓዛ ከም እንኽእል እሞ ርግፀኛታት ከም እንኸውን ኣብቲ ተስፋ ድሕነት
بإግዚአብሔር ولا حنت ترتر كم زي اللو إنا رداء نخل هاي كبرهات وغينا نزيها كفات بقى أنا تدي متي بإግዚአብሔር ولا حنت كفات كم زي اللو أطبقنا نريو مالتي نتنا إግዚአብሔር زتوهبنا دحنت صبوق غيرنا نريو يعنتنا منفسنا يخفت እምነትና በእግዚአብሔር ያعዝዝ ቃልበት يسمعلنا አቦና እቲ ብመንፈስ ቅዱስ ተረጋግጽልና ከምንወስዶ ርግጸኛታት ንኸውን በአምላኽ ዝተሰርዓልና ርጉጽ እዩ ንሕና ጥራይ ካብትን ክንገብሮ ዝግባአና መገዲ ከይነልግስ ክንጥንቀቕ ኣለና ምናልባት ተሓሳብ ተረድየ እንትኾይነ አቦና وتغكل تناي منفس قدس تراخاني نحنا نتي زتوهبنا تسفان رغوت مخانو اطبيقو يبرهالنا مالتي እግዚአብሔር መስገን ቃለ ሕይወት يسمعلنا اب ملእኽቲ ዮሐንስ ምዕራፍ 3 ቁጥር 2 አቱም ፍቁራተይ ሕጂ ውሉድ አምላኺና እንታይ ከም ንኸውን ከዓ ገና ኣይተገልጸን ንሱም ዝግለጽ ግና ከምታ ዘለዎ ክንርኢና እሞ ንዑ ከም ንመስል ንፈልጥ ኣሎና ስለዚህ እቲ ከምቲ ቦና ዝበልዎ መንፈስ ቅዱስ ተዋህበና ርጉጽ እዩ ንሕና በቲ ክንከዶ ዝግባአና በቲ ሒዝናያ ዘለና ርጉጻት ኮይና ክንከይድ ከዓ ትደገፍ መንፈስ ቅዱስ የድልየና ንዑ ከም ንመስል ከዓ ልክዕ ከምቲ ቃሉ ክምስከረልና ዘበለ ዘምሰየ ካብቲ ቃላቱ ክንወጽእ ከለና እናመስከረ ናብቲ መገዲ ክንመጽእ ካብቲ መገዲ ከነልግስ ከለና ከዓ ተስፋ እንዳሃበ ክንሳሕ እናረደ ርግጸኛታት ይገብረልና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ቁሩብ ደቃይቅ ኣለዋና ካልኦት ሕቶ እንተሊ حتى ويريتو انتليو ناب غباي ما هيوت يا خميم سيكون الراي ما هيوت እግዚአብሔር መስገን ደሓንደም ሲኹም እግዚአብሔር መስገን እዚኣ ሕጂ ሳሙኤል ዝሓተት ኣቦና ኣብ ኩልኩም ገሊጽኩም ማይኹም ብጣዕሚ ነቲ ሰማያዊ ወስትና ከም እንወርሶ ርግጽኛታት እንኸውነሉ እቲ ርቡን ርስቲ ዝኾነ መንፈስ ቅዱስ ምስ ዝህልወና ጥራይ እዩ ሕጂ እዚኣሲ ከምታ ኣነ ኩስኸላ ዝደልን እሽተይሲ ንሕና ኣብዚ እዋን እዚ ነዛ ነገር እዚኣ እውን ትሕግዘና ምሂርኩምና ነርኩም ዝሓለፈ ሰሉስ እተን ኣብ ሰለስተ ዝመቐልኩመን ንዕን ስብሕልፊ ንሕና ሕጂ ኣብዚ እዋን እዚ ግዜ ብከምዚአን እውን ተጀሚርናሲ ክሕግዘና ክእሉ ነዚ ሕጂ ትምህሩና ዘለኹም ክበርሃልና ማለት እታ ሰለስተ ፍረ መንፈስ ቅዱስ እታ ሓንቲ ምስ ኣምላኽ እንራኸበሉ تحنت خا أب وشتنا زفر فري مس كالوت سبات نراخو ولا فري بدم بيجيكم زين سي أب جبر خنا وعلن سي كستاين جبر كبيرة متحساسة مزي أسي بالطعمي تاناي سماياوي سي زين كان أب جبر خنا وعلن كلا ناس مساعد خير كينات سمعت إنه إتن فراخ عقليتكم نايهم تا مس أملاك تراخب إمنتن حاجوسن فقرد زيادة سلسة الكمنا تخلي تخاتنا وشتنا خاني تدعات عقلي أخلنا نمبال تام السبكة لوهات هي ونت سلام زين سي حج خنصر حلن زق بعنا يو سقيلنا ينحلفن كبليلة እግዚአብሔር መስገን ቃል ሕይወት يسمعلنا ሕይወት حبتنا متعمي يفرل مال بالتعمي يفرل مالتي ስለዚህ ተንትሻዓተ ወህበታት መንፈስ ቅዱስ አቦታት ቤተክርስቲያን ኣብ ሰለስተ ከፊሎመን በተን ሰለስተ ከምቲ ሕይወት ሓብትና ክንገልጸልና ጽንሐት በተን ሰለስተ ምስ መንፈስ ኣምላኽ ንራኸብ ብትኽክል ተን ሰለስተ መስመር ምስተራኸብና ኸ ኣብ ውሽጥና እተን ሰለስተ ውሽጥና ይመልእ ዓቕሚ ይረክብ ይኣኽለኒ ምባል ዓቕሊ ህድኣት ስለዚህ እዚ በተን ሰለስተ ዚአና ውሽጥና ምስ ፈረየ ምስ ከባቢና ምስ ሕያወት ይኹን ምስ ሕሱማት ምስ ኣመንቲ ይኹን ምስ ዘይኣመንቲ ምስ ዝኾነ ኣብ ንራኸበሉ ግዜ ከዓ ሰላማውያን ንኸውን
مخنياتو نسلام دليا سعباون يللو قال محرتي نخون لوهات نخون لكع كمتي حيواي سامراو تقليس زلو بإمنت مسوء أيكونن بعليت مسوء أيكونن وديقو مسرعيقن اتغاهن كي ترفا رقيس وان دحلفة اتي كومو أيهداو كي ترفا رقيس وان دحلفة بزب منفس تمليو سلز نبرة اتي سامراوي بزخونا مقد مراخب زي نبرو سلح اللي نايلوز قبرو أقلقلوت حيواي سامراو النبهالي يتكسال لمك على هيوت يسمع لنا هيوت حابتنا سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሓንቲ ሕቶ ወይ ርኢቶ ክቅበለኩም እንድሕር ሕቶ ወይ ርኢቶ ዘይብልና ግዜና ኣክላሎ ኣቦና በይቀሽ ወልደ ትንሳኤ ቃለ ምዕዳን ጌርኩም ብጸሎት ክትዓጽውልና ናብዚ ኣውደ ምሕረት ብኽብሪ እዕድም ሕራይ ኣቦና أنا بصلوت كعزوة مو قال معدان جن نبنا بكش تصفى هذا اللي يبللو أبونا بكش ولدة تنسعي أنا خاخم تستبهلكو يم حلال فالخمو قال معدان ناباهم يا أبونا بكش تصفى كانت نفتم كفتم مجمر يا زنبري وعليك بقى ما هي تقلل عبيلكم ناباهم يهو ملاك سلام تبع ختم الله سنة من أنت لو مهبة مهم الله لنا دحان كلمة دينا كم تقبع بدأ نقبر الرأي كبري هذا لنا بكش تسفم الرأي أبونا بكش ولدة تنسائي حراي مجمريا كبرن مسغانان እግዚአብሔር አምላኽና ይኹን كلكم ቦታትን አዴታትን አሕዋትን ሓትን ከመይ ምሲኹም ከመይ ቀኒኹም እግዚአብሔር አምላኽና ነሰዓት ዝን ነዚ ግዜ ዝን ዝሃበና ምስጋና ንዑ ይኹን ነቦና አበይ መርጌታ ድማ ቃለ ህይወት የስማዓልና አቦና አቦ እሽተስፋም كلكم ምእመናን بريتو بحتو بملسي ساتفو زمسخم دما زمن أقلقلتكم يبارخ أبتا قصري عسران حدن بسقا خونه بمنفس زوجه نجر كقات من نخلو يسأنا عنا يو تبل أبونا مهرمنا نرم እግዚአብሔር አቦ መጻና ንዕዩ እግዚአብሔር ወልድ ኢየሱስ ክርስቶስ ውን መጻና ንዕዩ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ውን መጻና ንዕዩ ዝብል ምሂሮምና ነይሮም ካብታ እግዚአብሔር አቦ መጻና ንዕዩ እትብል ሓንቲ ጥቅሲ ክጠቅስ ደሊኤ መቸም ብስጋ ኮነ بمنفس أبز علم زخلنا أنت يلنا قهلنا حزن علنا كنجهي كن حزن كلنا دما نابتزت أنا نع إجزي أبيهر كنت أمت أنت زي كإلنا كابتزو جهنان زحزنان زلو كنتات إجزي أبيهر كم زعبي حيل منفس قدسون لعليو كم زخنا أمينا مسننا كاب أملاخ انت زيد لنا اتي بسقا خنا بمنفس زوج هنا جار زمتس أبو زحنا جار كودق أنا يخليو عبي مسفت عريخ بأسنا خل مسب كبأسنا خل أبي وثناون
حدا نجار كنفصم حما سقمت خنوسدون كجبرنا سلازخل مس النجوهي مس النجنق نتزقات منا نايجوهنا جنكت نابجزي أبيهر كان قربو جزي أبيهر دما متسانا نعخم زلوا أبتم بيت إساياس معرف حمسان حدن قصري عسر تغلتي أنا إيازز أنا نعكم نسخاغ خابز مواتسب كابز خمس عرز حلف ود سب التفرسي من إخا كبرنا أملاخ يخون أنا إيازز أنا نعكم زيابي ربو يخوم زبل دلو نسخاغ خابز مواتسب كابز خمس عرز حلف ود سب التفرسي من إخا بمواتسب بتخم سعري زحلف ود سب نعو فريح خاوي دما بعو قهي حزن متسيكا نتحزن نتوها دما مخال سين كايو أبكال انت غيت ودقسي كابت مواتسبن كابت خمس عرز حلف ود سبن اتفره نسخاس منيخا أنا إيه زز أنا نعكم كبرن مسجانان نتي أب سجاي يخون بمنفس إنه جهلو إن حزنلو إن دخملو حيلن مسأنا نعن زخننا إجزي أبيهر مسجانا نعو يخون قدنيو بسجا خونه بمنفس أبز مدر خلنا قوه هو حزن كم زقات منا قوه حزن زي قات منا أنت زخون إذا قال زي أي متزربن نيرو أمه سلامنتاي قوهانا سلامنتاي حزننا زي كونس انتاي دعا لعلة زحزننا نزوجها النانسي أنا إيه إجزي أبيهر زت أنا نعكم زبل قالكم زلا زت أنا إجزي أبيهر كم زلنا فلتنا أبقاهنا أبحزنا نابتزز أنا إجزي أبيهر زت أمتا نفسات كلونا كبنا إجزي أبيهر بعلو منفس قدس لإخو حيلي هبنا سلخلو إجزي أبيهر مسجانا يبصحيو بصلات كن عصو كلنا كابتي زلنا يو حاف نبل من تسلام صلات كم بحدش كلن زحز أبيهر أبقيتنا مدحنا يسوع كريستوس من سلام زحنتن لكل زغنت قدس بيت كريستيان لمن علنا قبل الحزب المؤمنين زح سلام كهب نقول سلام سلطان زلو እግዚአብሔር አምላክና እዩ من سلام ጸልዩ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና نحن نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعوسنا ندقلنا وكفاد احنا ننبر فتنا يتأتونا انقسن حيلن كبرن نزل علم نتكاي ما أمين عزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام تا سلام لك له حيلنا خدن قليخي بسقاخون دنقليخي أدي جابي هرصوات قويتا سراوي سلام لك له سغي كاب أنس برختيخي فركر سخون برخيو وملئتا سقا جابي هرمساخيو وفسيت الدس والكي حتياتنا أخسر يلنا نفتو ودخي يسوس كريستوس مأنتانا محرت لمنلنا أمين ونقول للتعجي بهير لمنا كان مالدا كان لنا ونقول سلام سلام هبنا كل كان أخم أوك جابير أطرينا سقا خاو نفسلنا جكا خان نفلت جكا خان نفلت بعد أملاخي بلنا نمو قدسم كان نسمن نسوعنا لنا أبسما يزل خان نسخى سلام كعبل النفس كلنا أحضر أبزع على مزمن مارنا بسلام حلو نقول لما راحتن سبا سلطانون بقدس سمكا سلام هبهم أبزريانا نزلو مكان تعذاب كأمخ رهاب أم إتاونا نوصانا نزلو قراوتنا بقول سلام حلوهم بهدهم بقول نعنوات كنبرن بقول سنة يملخ دمان أخان إجابير بنفرح
حياونات كنركبن بكرسوس مسؤنس منفذ قدسن مسغانان صناعتن بو زلك عالمن كل ساعن نزل عالم عالم امين قدوس እግዚአብሔር አምላኽና ስለ ሁሉ ተመስገን አበድሜና ዛ መዓልት ዚአን ዛ ሰዓት ዚአን ዝወሰካና بهوات بتعنا دما دو زبلكنا نسخا مكر مسكانا خايخون نتذهب كنا ساعتن معلتن قلبتن طعنا دما مجمريان صلوات كنا قحلو بخال اي دما ابب بيتنا ابزز زلنا يبتفعل عليه سفرا خوينا دما قال كاخن مهارلو نزم عدز سلازي خفت كالنا كبرن مسكانا نعخايخون اتي كنا مهارو خنريو زمسنا دما نعخا ان اخبرنا بقدسنا ابز مدري ان نبرلو انت دخمنا خباخ حيلنا لمنا انت قدلنا دما بامنتنا بخا بصلوتنا قحنا ابز علم كلنا دما بسقاوي بنفسي زقونا قر انت قاطمنا ون سخات تصنانا التحيل بهينانا بحقوس حزننا بدستات الوت املاخ مخان كافليتنا نبخانا مصانا نعيز طمتا نفسات هابنا معنقفي خيمص ايترفني مو نت معنقف دما بحيل منفس قدس كاخن سغرو نسخا حيل هابنا سخا لعلت زقاطمنا خنتات مخان كافليتنا بامنتنا بخان قرب حيل هابنا زي قنيات زي زورحات زي اتنسخا كاب نقص هرس كي قتلكا يسيف حجكا مسدينا قدس دنقل مريم ناب قبص اتسددكم له ان السنتنلون ان ذكرلون ورحة قنياتي نمو كمتي سدت كان سدت عديخا نابقعو نفسته هسان زدلز نبرا ميتي امو ندي انته هسانن حجكا دما تملس زبل ملأختي زمل اختي ازد مالومي كاب سدتنا زعرف كاب سدتنا زملس كرتتنا زبقع اواج باخاك وجنا دما بزي ان السنتنلو سدت كان سدت اديخان سدتنان كرتتنان كبقع دما فقاد كاي يخنلنا فقاد كاي يخنلنا فقاد كاي يخنلنا ولا كم حرز زي قبأنا انت خونه كم محرت كمبر كم بدلنا اي تقصعنا قدس እግዚአብሔር አምላኽና ዝኹሉ ኣብ ሃገርናን ኣብ ጎራብትናን ዘሎ ውግእን ወረ ውግእን ድማ ይኸፍእ እምበር ኣይሓይሽን እዩ ዘሎ ይጸብብ እምበር ኣይርሁን እዩ ዘሎ እሞ ስኻ መርሃዊ ኣምላኽ ስኻ ንዝጸበበ ድማ ትቕይር ኣምላኽ ኢኻ እሞ بسلام قيرلنا وقئن ورا وقئن دو أبللنا هزاناتن حبيتن عشتنيو منأسينيو زبل عزلو تمام أبقوتها ززار زلمو يا أخلقكم بلنا إجابير أملخنا يا أخلقكم بلنا أبها قرنان كبابينان داس حزنن واي وايتان زي كونس داس مرعان إللتان زتكللو زمان امصالنا نابت خباب እግዚአብሔር አምላኽና ሰላም ካለ አኸልና ዝሃብካና ሰላም ከም ሰላም ገርና ይሐዝናዮን ሕጂውን ተቀጽዒናሉ ክንከውንሞ እትትበና ሰላም ድማ ንሰላምካ ብኽብር ንኽንሕዞ ድማ ምስመት ሓዚኡ ምስልቦና ገር ካበና ምስልቦና ገር ካበና ምስልቦና ገር ካበና يأخلقكم بلنا كلهم زعرفوا من قص خورسلنا كلهم أكلم قديلو بسقاين زلو سبارم تسجن كسلم زنن سقاي مقلل كلهم حميمام زلو بصلو ذكرنا زولنا استماتهم نفلتم زي نفلتم سخات فلتم يخمو بعين محرت كاتم تلنا حزنانا صانانا علنا زعرفوا من قص خورسلنا تميم زلو نسألنا بسقاب نفس التعصرف تحلنا فحزبلا أكبلنا أبصابان زلو دما مسترف طرلهم كلهم وليدنا نعبيهم زلنا دما أوداتهم أولدهم باركا قدسكا يعبيلنا نأخذ خونو قبرلنا نأخذ يكون كل نقراي تهابنا كل تبنا نأخذ خوينو نأخذ نعنا زخون
نعاخا خبيرو دما نعنا زحقس دا أمبر نعاخا حزينو نعنا زخون نجر يلن مو نعاخا زي كون أيتهابنا بدك أنا خبر بأنا خبر ببيتنا خبر كل تحسنا دم خبر وفي رمز اللو دحن يتولنا قشم زلو دحن ملسلنا سلام كم زو علكا سلام حدير كان يصبح سبات كبرنا بنادينا قدس رنجل مريم مالادنت بناي ملاأخت تراد أنت بناي نبياتنا وريات صاركان سمايتات صلوات يتفلينا كم تنا وريات زمهر كاي ما بسمايات تنبر ربنا نبلنا نسوع كلنا سم كاي قدس من قصات مسا فاركام تاب سمايكم دمام دريكم علات انجرانا لما هبنا احنا نزبدل لنا بدلهم كم زحدقنا لهم بدلنا امسانا دقلنا كم كفاد احنا نمبر فتنا يتتون من قسن حيلن كبر نزل علمنا تكايم امين وقزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك حلنا غدن قلي خي بسقاخون دنقلي خي الدجاب يرصوات قويتا سراوي سلام لك له سخي كاب عن السبرختي خي فكر سخون برخيو او ملئت تصقا جابير مساخيو او فسه الدس يبلكي حتياتنا اخسر يلنا نفتو ودخ يسوس كريستوس ما انتنا محرت لمن لنا امين يفتح ويسري اكزينو املاكن مران يسوس كريستوس كاني غانا زريات يدم ساسي ابساول لبركساتي برهان انتم ابي كانت واوي دياقونات رون سايرو كصانات بسمكم كونوا فتحانون صحنا يرسينس كلوان سميات زيو مهارن كريستوس بل 10 تخلته زيو مهارن كريستوس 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 صقون او ابيك اسيس بصلتك قدست على فيهم حالكم مزمصخاي حالهم بافن منفس قدس كما شرحت تفتحكم من دقزتنا مريم حالنا قدس بل 10 وكلته بنت اجزتنا مريم مهارن كريستوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብፅሓዮ ብሩኽ ለይቲ ይግበረልና ድኻን ሕደሩ نحن هدر كلهم ودحن حضروا نعم حضروا حضروا قال ايوه تسمعنا دحن حضروا امين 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 نقعكم هنا بيتروس فاميلي أبونا قال هو تسمع لنا تونجينا إنا متسينا دحن قعدحن مساهم عدينا إن علم قعدحن مساهم آمين قاعد حنصنا حكم امين امين بمرمر جيتا حنت حتو لات بزعبا ناي قربان بقدام اي قرب صحاحباتنا مس ناي ايثيوبيا ناي اورثودوكس مو ابزمت له حتى حراي شي قدس قربان يا حراي شي اوكي كدو انا وين كدو ليه بابين زبلت حراي شي لو عمليتي حسلي عمليتي ثانك يو امين والله علي هو تسمع لنا امين كم زغيرو افدغ خافيتو ابرحو كم قربا فحاده غيرو نزص اغازي يسرعلنا እግዚአብሔር ይሞ በግቦ ከንጠቀመለው እግዚአብሔር ምስተዋዓለ ሀበና امين آمين سيدنا كما كل ما عتدك